Alors, mademoiselle, monsieur, donc on va faire une petite, un petit rappel, donc ce qu'on a vu hier. Donc, le module, bien sûr, c'est vente assistée par tourisme magique. On a la vente des produits ou des prestations touristiques en tarif l'informatique. Une fois que l'informatique automatiquement, là, c'est l'Internet. Donc, on a parlé hier à la c'est quoi à l'Internet là. Donc, quels sont les secteurs présents sur Internet? L'importance, la présence importante du domaine tourisme, la présence du domaine, l'importance du domaine tourisme dans e-commerce, le commerce en ligne. Le deuxième secteur, parfois le premier, parfois le deuxième secteur classé sur en ligne, les prestations ou les services vendus en ligne, c'est le tourisme. Pourquoi? Parce que le tourisme, c'est des prestations, sous forme des prestations, sous forme des services. Donc, il faut rendre maintenant d'abord un produit. Donc, le produit, je vais le présenter pour le vendre. Donc, le produit qui m'a dit, et ainsi de suite. Mais par contre, le tourisme, donc, le produit, un supermarché ou une supérette, une entreprise locale, une entreprise locale qui est dans l'Ouest, بواحد الدرجة كبيرة ما تحتاجش بواحد الدرجة كبيرة الانترنت باش انها تكوميرسياليزي لي برودوي نتاعها. باغ كونتخ اون اونتربريز ديال التوريزم ما كيهمش هما لي توريست ولاد البلاد بمعنى ولاد لا ريجيون. هاد لوطيل اللي عندنا لي زوطيل ولا لي زيتابليسمون دي بيرجمون توريستيك كي سون بريزون ايسي ا لا فيل دو الداخلة راه ما كيديرليش البيبليسيتي اللي عندي انايا ولا كيدير اللي عندك انت ولا كيدير المواطنين تاع الداخلة. نقدروا نقولوا نقدروا نقولوا بحال كنجيو كنلقاو شي بانو بيبليسيتير فيه لا بيبليسيتي ان اوتيل شنو كنلقاو؟ كنلقاو لو ريستورون دو لوتيل، كنلقاو لو ريستورون دو لوتيل، ما كنلقاوش لوتيل، ما غاديش نلقى في واحد البانو بيبليسيتير كبير غنلقاو بون فوالا لا نوي ان 500 درهم ولا 1000 درهم ولا بروفيتي بلوفر اكس ولا بلوفر ايكغيك ولا الباكيج ولا الفورفي، ما غاديش تلقاها امبوسيبل، داكور؟ امبوسيبل. انت بغيتي تمشي لعند لوطيل انت ولا لعند واحد ليتابليسمون دي بيرجمون انت في الداخله وبتمشي عنده حتى كديبلاصا عنده السلام عليكم انا بغيت داكوغ. دونك هنا كيحسب لك لا جورني نتاعك ابارامون سيبارامون داكوغ. بوركو باش انك انت تصوب دوك لي بانو ولا دير واحد الحمله اشهاريه ولا دير داك البانو وتخلص عليه من شهر لشهر ولا المده الزمنيه اللي تخليه تما كاين راسك وتشير راسي دلا بوبليسيتي راسي دلارجون داكوغ. Donc, alors, on met les deux qui diront au niveau des restaurants pour attirer des clients, bien sûr. Vous avez fait attention quand vous avez tout le bel les panneaux publicitaires, les gens la ville. Je ne sais pas, hôtel X, restaurant Y, bon, voilà. Donc, ce que j'ai remarqué, la ville, ce n'est pas ici, c'est au niveau national, peut-être, d'accord? Des restaurants d'hôtels, les qui disent la publicité. Mais un hôtel, il faut qu'il va faire la publicité pour des touristes, soit au niveau national ou international. National ou international. Et la seule façon, mais c'est la seule façon, la façon la plus rapide, ou la façon la plus efficace, ou la façon la plus rentable pour l'entreprise, parce qu'elle a dit la publicité, c'est qu'elle a dit la publicité via Internet, à travers Internet. يكون عندها اون بريزون سور الويب. الويب بيان سور سي الانترنت بطبيعه الحال اي لو توريزم اي لو تري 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 بريزون سور لو الانترنت. بوركوا؟ باسكو ايل سادريس تو سامبلومون ا دي كليون كي سون سوا ناسيونال او انترناسيونال داكور. ايل سو باس با سور دي كليون اللي هما لوكال. هضرنا على اوسي على لي توريزم او ماروك. Donc, les activités touristiques, les kédines au Maroc, les établissements, la présence sur Internet, les établissements d'hébergement touristique au Maroc, ils sont similaires, les établissements d'hébergement au niveau international. Et les établissements internationaux
La publicité sur Internet, c'est la même chose que le Maroc. Par la suite, Inch'Allah, on va voir Fadl Hassad, on va voir quelques exemples des sites Internet, des établissements hôteliers ou d'hébergement marocains. Alors, ça veut dire quoi les tourismes ou les touristes, d'accord? On a les touristes, on a toutes les activités liées au tourisme. اي قطاع ولا اي اكتيفيتي اللي عندها علاقه مباشره او غير مباشره بالدومين ديال التوريزم كتسمى عندنا سي لي توريزم اي هذاك لو كليون هذاك لو كليون اللي كي فا فيغ لا ريزيرفاسيون تاعو ولا لاشان تاعو ديال لي بريستاسيون توريستيك سور ان سيت انترنيت il s'appelle soit un e-touriste et touriste ou un touriste note اما كتسمى un e-touriste ou un touriste note Il utilise l'Internet, c'est un internaute. On a aussi là, les acteurs professionnels du tourisme. On a les acteurs, on a toutes les entreprises. On a le tourisme, toutes les personnes, les réservées ou les réchelées ou les services internes sur Internet. On a tous les prestataires ou les entreprises des activités touristiques, les kénines sur Internet, qui sont les acteurs professionnels. Car les agences de voyage, les établissements d'hébergement touristique, les compagnies aériennes, que les éditeurs et les sociétés de distribution de la publicité, guides de voyage, magazines, que les institutions ou les acteurs institutionnels ou les administrations publiques, les idarat al-umumiya ou les salotat al-umumiya, je prends comme exemple le site visitemorocco.com et bien sûr les créateurs de nouveaux outils, donc les personnes Nas, les domaines de développement informatique, développement des logiciels, développement des applications, développement des sites internet. Donc, des acteurs professionnels et tourisme. Aussi, on a parlé à l'hasab l'offre de l'internet. On a fait une comparaison entre l'internet ou les services ou l'offre vendue sur internet, mais l'offre vendue en physique ou là sur place, d'accord? Ou là, les agences de voyage en ligne. Les offres des agences de voyage en ligne, mais les offres de l'agence de voyage traditionnelle. Traditionnelle, il y a une agence, un damakar, un tiers qui te déplace vers l'agence. Les sites internet ou l'offre disponible sur le web, il correspond exactement au consommateur, parce que le consommateur, de nos jours, c'est un consommateur qui se base sur la rapidité, qui se base sur la rapidité. Et il veut réaliser beaucoup des objectifs dans un laps de temps, les voies seraient bzaf, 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 d'accord? Et vraiment, vraiment, vraiment vrai, c'est quelque chose, les voies. هاد العصر هذا سي دو لا رابيديتي كوا سي دو لا رابيديتي كتلقى انسان باغي عنده واحد 12 حتى 14 ساعه اللي ممكن غي يعني ديال ابار النعاس ابار الماكله ابار ابار دونك كيبغي يحقق فيها واحد الكم هائل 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 ديال لي زوبجيكتيف داكور و لا رابيديتي و كي عنده لو ديبوردمون تكون عنده لو ديبوردمون الروينه داكور هادي كاين فيها انا هاد الايام qui fait un ayant et trop d'objectifs et alors comme exemple la tête d'avant qu'on ne dérive pas de la halaka d'accord plus ou moins انتوما ربما في هذا لاج هذا يعني مازال ما حسيتوش بهاد لا ريسبونسابيلتي سوا ديزون مي ابري فو زالي توشي ابري فو زالي فوار بان راه لو موند فاش كنعيشو سي ان موند اللي هو سي تري رابيد اي اون في لي شوز على مينيت على سكوند بليزيور شوز على فوا وهذه من بين اسباب نخرجوا على الموضوع شو باش نعطيو سميو من بين الاسباب بحال كنجيو كنقولوا اودي بان راه الوقت ما بقاش كيكفينا راه الوقت ما بقاش كيكفينا نو الوقت 24 ساعة هي 24 ساعة دوبوي ليتيرنيتي من نهار خلق الله سبحانه وتعالى الأرض و 24 ساعة في لو جور هي 24 ساعة في لو جور سا شانجي لي مينوت بلو سكوند بلو تو داكوغ مي لا ديفيرونس سي كوا سكو حنا ولينا عندنا قبل كتلقى ان اتخ اومان واحد الشخص حياته كيدير واحد الحاجة سيتو كيدير واحد الحاجة سيتو في النهار أولا يدير جوج حوايج حاجة في الصباح حاجه في العشيه صافي سي بون كيحس كيسالي كيحس بلا جورني طويله مي دابا حنا ولينا كلنا 10 12 حاجه في الصباح وكذلك في العشيه
Donc, il y a mais les objectifs de l'être humain, les humains, qui sont devenus trop. Alors, le principe, le principe, l'être humain, ou les gens, ou les clients, ou les consommateurs, donc, ils aiment avoir une accessibilité illimitée. Une accessibilité illimitée. Donc, l'information. L'opportunité. La satisfaction d'un besoin immédiateté. Immédiateté, ça veut dire quoi? Sur place. Jacques Blanc, d'abord, tu veux réserver un billet d'avion, sur Internet, portal, TPC, tu vas réserver tout simplement. Blanc, tu te déplaces, on a mis à la taxi, on a mis à l'argent, on a mis à l'argent, d'accord? Mais avec sur Internet, donc le tout, on peut faire le tout sur, bien sûr, 24 heures sur 24 heures et 7 jours sur 7 jours. Donc ça, ça répond vraiment, ça correspond exactement, exactement à ce que le consommateur actuel, il cherche. Et après, on a parlé aussi des offres personnalisées. En étant que consommateur, que client, que touriste, tu peux faire un produit sur mesure, mais avec un prix, il est moins cher. Par rapport à une agence ou le produit les voit sur mesure. Un accès à partir de plusieurs lieux, tu peux. Il suffit d'un moyen de technologie, le PC ou le portable ou une tablette, il suffit de connexion Internet et tu peux entrer, tu peux réserver, tu peux acheter, tu peux vendre. Ah, désolé, PC. La téléphone ou la tablette, c'est une connexion Internet. D'accord? Le téléphone ou l'Internet, non, il faut que tu vas avoir un compte bancaire. Le compte bancaire, tu vas acheter à l'international ou là, tu vas payer à l'international. D'accord? Ou parmi les cartes bancaires les plus demandées sur des sites internet, les moins internationaux, on trouve carte Visa, ou la Mastercard, ou la Credit Card. Donc, ou la Maestro. Maestro, donc il y a mais les plus connus le monde entier, donc Visa Card, comme j'ai dit, Visa Card, Maestro, avec le crédit et carte, et le quatrième, j'ai oublié. Alors, une navigation libre, en étant que personne, d'accord, tu vas se connecter librement. Bien, pourquoi? Parce qu'on a des moteurs de recherche, plusieurs sites internet, on a des guides d'achat, tu vas choisir là où tu veux avec le hal. Et après, sujet qu'on a donné, mademoiselle, monsieur, c'est augmenter, c'est argumenter avec l'information obtenue sur internet. Donc, mademoiselle, donc tu veux convaincre un client. Et je pense dans le module de la communication aux ventes, comme des chapitres, on t'a argumenté, on t'a convaincre, on t'a persuadé. Donc ce sont des mots les consommateurs pour qu'on va convaincre quelqu'un. Pour convaincre quelqu'un. Et ce quelqu'un-là, d'accord? Donc, il a le service, le produit, un agent, un portable dans mes mains. Le portable, je dois le voir, je dois chercher des options. D'accord? Bon, voilà le portable. Parce que j'ai essayé et je te donne ce que j'ai connu. J'ai essayé, je rate, d'accord, ok? Mais un service touristique ou la compagnie aérienne ou l'hôtel ou la circuit ou là, en étant que personne, un agent de voyage, j'y étais pas dans l'Australie. L'hôtel, voilà, comme si à Sydney, moi, j'y étais pas.
انا ما كنتش انا كجيد انا باردون انا كأنا جون دو فواياج انت كتوريست انا انا غنعطيك دي زانفورماسيون ولكن ما حتسولي انت تقول لي واش عمرك كنتي تما نقول لك نو ديريكتومون هادشي الا كنت فريمون كنحترم كنحترم يعني مجموعه د الحوايج داك ما نكذبش وما ننصبش عليك وما نخدعكش او جي تي با داكور مي انت اوني طون كو اجون دو فواياج وانك كليون كيفاش كدير كتشرح لي هادشي منين جبتي هادشي اه داكور بيان سور دونك الا ما الا هو ما فهمش منين كتجيب انت داكشي دونك غتقول لي كتقول لي سور انترنيت بوركوا باسكو الانترنيت سي سورس سي سورس سي ديالاش ديال لانفورماسيون الوغ argumenté via l'internet qu'on l'internet on peut faire l'achat par une impulsion ou la faire la vente par l'impulsion aujourd'hui l'impulsion qu'on a tu vas suggérer des produits relatifs à celui que tu vas présenter associer des produits liés à produits affichés limiter l'offre dans le temps d'accord donc impulsif on a faire des produits mais كتحدد ليهم واحد لو طون نتاعهم داكا وهنا غنعطيكم ان اكزومبل نتوما ربما راكم كلكم كتسمعوا به ولا عرفتوه اللي هو البلاك فرايداي البلاك فرايداي دونك اشنو هو البلاك فرايداي هما سو سون دي سو سون اون اكسيون بوبليسيتير اون اكسيون دو لا بروموسيون داكا هاد بوبليسيتي هاد لاكسيون هادي كتبازا على اش هو اننا كنلوحوا واحد الكم هائل تاع دي برودوي داك الكم الهائل ديال لي برودوي كنلوحوا معاهم دي زوطخ برودوي اللي هما مترابطين معاهم وكنحددوا لكم واحد ديدلاين واحد ديدلاين واحد واحد دات ليميت واحد لو ديلي في النهار الفلاني افون القد والقد دونك شنو كيولي عندنا هنايا داك لانفورماسيون كتبروباجا كتولي ان ماشي نقولوا محليين ولا المهم كتولي ان انترناسيونال و تو الموند اي لونتر في واحد اللحظه مام داكا اي تو الموند اونتر في واحد اللحظه مام وكاين دي سيت انترنت et qui font le Black Friday ou les entreprises qui font le Black Friday, d'accord, mais en tarek, la vente en chair. En tarek, la vente en chair, ça veut dire quoi? Que je mets un téléphone, qui dit, par exemple, qui dit maintenant, je ne sais pas quoi, ou aslo qui dit 2000 dirhams. Hna kan jibt nqol lkom bon voilà, hna ghadi njiw, ghadi nhatou lkom le portable hada 200 dirham. هو راه 2000 درهم حنا كنقول لكم 200 درهم كنلونسيوه كاوفر تنقول لكم اللي بغاه فوالا دونك غادي يزيد 100 درهم اللي بغاه 100 درهم داكور دونك كيجي الاول كيزيد 100 درهم الثاني 100 درهم الثالث 100 درهم اللي عطى اكبر عدد كنحددوا لكم واحد المده زمنيه يا ساعه ونص يا ساعتين دونك كل واحد كيميزي كيميزي حتى البارفو نقدروا نلقاو داك لو بورطابل غنبيعوه ب 3000 درهم بارفو دوك البورتال نقدروا نبيعوه ب 1000 درهم بوكو حيت ما كايناش لا دوموند وان فوا كتكون لا دوموند يعني فيما وقف الحساب فيما وقف الحساب وهادو كاين دي سيت اللي كيديروا بحال هكا اي اتيتخ ديكزومبل لو سيت اي باي اوبسيون فونت اون شير تقول لي اي باي ما كيديروش راني شريت من عنده جو كوني تخي بيان اي باي هو ان سيت انترنيت كيديروا البرودوي كتشري من عندهم تو سامبلومون مي كاين عندك واحد لوبسيون اللي هي كتسمى لا فونت اون شير دونك بالعربيه كتسمى المزايده بحال الدلاله شكون اللي بغاش شكون اللي غيقول شكون اللي غيفعل شكون اللي غيترك داكا دونك سي كوم سا سا مارش في واحد لوبسيون نتاعو دونك هادي كتسمى لاشا بار امبولسيون عندنا اسي دو بروبوزي كوليني دي انت بحال غتبغي تبيع شي حاجه ولا تبي تي تو فا فير كيكو شوز سور انترنيت دونك تي دو فير كيكو شوز كي فا اتر انيدي والانيدي بالدارجه شي حاجه ما دايراش شي حاجه اللي هي لواو كما شرحناها الباه شي حاجه تكون اللي هي سي تري اتيرون شي حاجه تكون اتيرون عند لو كليون بطريقه اللي هي كبيره اي اخر حاجه هضرنا عليها سي اتر اونيت سور لي بري être honnête sur les prix, ça veut dire que ni quand on est surtout à la qualité prix, d'accord. Et plus que ça, le client va être avec le site internet, d'accord. Rajouli, aide le prix, les règles du fonds d'accord. Ramakish Mouskil, Ramakadronzi de TVA. نقدروا نزيدوا التيفيا ونقدروا نزيدوا عندك لي تاكس ديوانيير التاشير تاع الديوانه ونقدروا نزيدوا لي غودوفونس اي غيان نقدروا نزيدوهم حال عادي في لي بي كل تيقولوا مي انت خاصك تعلم الكليون تاعك تقول ليه بان هاد لو بري هذا اي لي اور تاكس
et hors les impôts. Hors les taxes, hors les impôts. Que tu goulha lihom. Que tu goulha le client. Parce que le client qui a arf. Parce que le client, mais qui hache fait l'akhir bien non d'zerf. D'accord? Bien non, va richer ou le produit d'nye d'dirham, maintenant, ou hors taxes. ولكن هو دون سا تيت غير عارف بان داك البرودوي يقدر يوصل حتى ل 120 130 درهم افيك لي تاكس داكو مي تو دوا لانفورمي داكو زائد لو ترونسبور نتاعو ولا في لايغيان ولا في الكار ولا جو سي با كوا دونك كتعلم لو كليون دونك سي سا كنا في ايير مادموزيل مسيو سي ان بوتي ريزومي بلو فيت بالنسبه للاشخاص يعني بالنسبه للاشخاص اللي ما استطاعوش البارح انهم يحضروا معنا دونك حاولت ندير نعاود لا سيونس ديجا من الاول دونك maintenant on va continuer notre science alors le premier atout sera le service après vente le premier atout le meilleur atout sera le service après vente donc atout ça veut dire quoi atout ça veut dire potentiel mise caractéristique d'accord les atouts maintenant tangolo j'ai نهار غتصيفط واحد دوموند دو ستاج ولا دوموند دوبلوا عند الاشخاص اللي غتخدم عندهم ان شاء الله في لو فيتور ما بقى لكم والو ان شاء الله غتكتب غتقول مثلا j'ai acquis des atouts durant ma formation ou durant mon stage j'ai acquis des atouts donc اكتسبت مهارات اكتسبت معارف D'accord, des compétences ou des connaissances. Mais il y a une caractéristique. Caractéristique. D'accord. Donc le meilleur atout sera le service après-vente. Donc, est-ce qu'on envoie le service après-vente? Donc, je t'ai vendu, Batlik, ou Sheritin Tamnandi, ou Khalassini, ou Nta, je dis que c'est là ou là, c'est là, j'ai. D'accord. Donc le produit, Nta, quand on a le produit. Donc, dès que le produit, il faut un réoslok. ربما غيعجبك ربما ما يعجبكش ربما الا كانت شي حاجه ديال اللباس غتجي كبيره تقدر تجيك صغيره ربما شي حاجه لي لي زاكسيسوار تقدر ما تعجبكش داكوغ دونك هنايا tu vas offrir la possibilité du service après vente d'accord donc le client il a pas aimé مثلا كنهضر اون جينيرال لو كليون الا با امي داك لو برودوي ولا اكس ولا ايغريك داكوغ كتقول ليه اودي بون فوالا كيفاش غادي ترجع ليا البرودوي كيفاش انا غندير نغومبورسيك كيفاش انا غندير نعوض ليك المصاريف نتاعك بيان سور سو بروبليم دونك سا سابيل ان سيرفيس ابري فونت دونك ان افي ان كليون اكي اي تان كليون بوتونسييل بور لو فيتور ان افي هذه قاعده عامه ان كليون اكي واحد الكليون اكتسبتي واحد الكليون هو ان كليون بحد ذاته كليون بوتونسييل في الفيتور يعني ممكن يعاود يشري من عندك داكور كي عندنا دي كليون اكي كي عندنا دي كليون بوتونسييل دي كليون اكي هما لي كليون ديالنا كيجيو عندنا كيشريو من عندنا لي كليون بوتونسييل هما لي كليون اللي سوا كيجيو عندنا سوا ما كيجيوش عندنا ولا كيجي مره مره مي كيتسمى بوتونسييل باش يتسمى اكي خصو دائما يبقى يجي يكونسومي عندنا مي ان كليون اكي راه ديالك ولكن بحد ذاته خصو يبقى يجي عندك دائما كيتسمى ان كليون بوتونسييل ال اي بيان il est bien plus difficile de trouver de nouveaux clients que ceux existants. Asab Mohima, qui est plus difficile, c'est de trouver de nouveaux clients. C'est d'acquérir des clients potentiels. C'est d'acquérir des clients. D'accord? Pourquoi? Parce que ولا ما كيعرفش لي برودوي نتاعك ولا لي سيرفيس نتاعك يا با اون ليزون بيناتكم يا با اون كونيسونس دونك الوغ داك الكليون كو تو كوني با هو اللي انك انت تحاول باش توصلو مي هذاك اللي كاين عندك هذاك اللي كاين عندك ولا انت اللي كاين عنده راك انت كتسهل عليك تمشي عنده هو ساهل عنده ساهل عليه يجي عندك داكوغ بوركوا باسكو ديجا يا اون غولاسيون دو كونيسونس الوغ الي بيان بلو ديفيسيل دو تروفي دو نوفو كليون que ceux existants. Ne pas mettre en ligne téléphonique surtaxée. Le client, une fois, il n'a qu'à faire avec lui, d'accord ? Ou il y a quelque chose qui ne veut pas, le client ne veut pas, ou il y a quelque chose qui ne veut pas, d'accord ? Ou il y a quelque chose qui ne veut pas. Il y a des appels téléphoniques, il y a quelque chose qui ne veut pas, هذه لا لوجيك انت كتعيط وكيقطعوا لك انت الفلوس حيت انت لابيل انت ليميتور دو لابيل
ليميسيون د لابيل كانت عندك انت اللي عيصونيت يعني انت اللي كتخلص. وكاين دي زوطخ لونتربريز ولا الناس كيعيطوا عليك وانت كتخلص عليهم داكوغ، هما انت كتعيط عليهم هما كيعيطوا عليك وانت كتخلص عليهم داكوغ. دايوغ راه الا عيطتي على الانترناسيونال، الا عيطتي على الانترناسيونال انت غتهز التليفون دابا تكومبوز واحد النمره غتعيط على واحد اخر داكوغ، انت غتخلص وهو غيخلص، او لا عيط عليك هو غيخلص وانت غتخلص داكوغ. دونك يتسمو عندنا دي لين تيليفونيك اللي هما سيغ تاكسي داكوغ. دونك هنا لو كليون إل نيم با، إل نيم با كوم سا داكوغ. لو كليون نابريسي جامي دو بيي لورسكيل نو فو، كليون معزيش لأنه يخلص داكوغ. ألوغ سي بوغ سولا، سي بوغ سولا دونك لو كليون إل فا ألي أو، إل فا ألي دونك فيغ لي سيت انترنيت. C'est pour cela que le client il va se connecter pour qu'il va réserver sur Internet les quasi gratuits. Quasi gratuits. Très gratuitement. Tu as dit que tu as 50 dirhams, tu as la recharge, tu as la connexion, ou là, il y a la DSL, le Wi-Fi, tu as 200 dirhams, ou la plus, ou la aqal, ou là. Donc, c'est bon, tu as ça une fois pour toutes. D'accord? ولكن ما كتقادكش الكونيكسيون كتعاود تخلصها في لو موان، نو كتكونسومي كتكون عندك اي ليميتي كتهضر تستعمل حتى كتعيا داكا. دونك هنا ما كتحش داك الكليون il ne se sent pas، ما كيحسش بانه سي شير ولا سي موان شير. alors souvent le client ira voir auprès d'un autre distributeur si le premier ne dispose pas d'un service après-vente. donc نتايا الا ما درتيش دي كونديسيون ديال لابريفونت ديال الخدمه ما بعد البيع بالدارجه بالعربيه، الخدمه ما بعد البيع الا ما درتيهاش نتايا داكا، لو كليون il va y aller voir ailleurs. لو كليون il va aller voir ailleurs داكور. pourquoi؟ parce que bien sûr les commerces sur internet هو c'est un domaine risqué، هو c'est un domaine risqué. علاش risqué mademoiselle monsieur؟ حيت tout simplement parce que كنتعاملوا مع دي بيرسون كون كوني با، كنشوفوهمش كيشوفوناش كيعرفوهمش ما كيعرفوناش، ما كنعرفوش فين كاينين، حتى الا عرفنا فين كاينين بيان سور سي لوان داكوغ. وهنا كيقدر يكون عندنا ليسكروكري هي النصب ولا الاحتيال لاغناك داكوغ. دونك هذاك لو كليون اللي غيحس براسو تاغناكا ولا تحت عليه ولا تنصب عليه سي كشوز كي با دي تو بيان. الوغ يعني لا كونفيونس انا ما كايناش عندي فيك وانت ما عندكش فيا لا كونفيونس، حيت انت بحال غتسيف ايماجين انت صيفطت لي ان برودوي دو كاليتي وما خلصتينيش داكوغ. انا لونتربريز، انا شوي اون اونتربريز ريسبكتيوز، صيفط ليك اسيدي انا لو برودوي ولكن انت ما خلصتينيش، او لا جا البرودوي وفي الاخر ما خديتيهش داكوغ. يعني كيكون الخلاص بحال كتشد لو برودوي داكوغ. دونك هنا اش كتسمى؟ دونك يعني ما كايناش كونفيونس اونتخ لو في لي اي كوميرس اونتخ لو كليون مع لونتربريز اي اونتخ لونتربريز مع الكليون. دونك يعني كاين فريمون بارفوا يعني كاين دي سيتياسيون كي سون با بيان. سي بور سولا مادموزيل مسيو، من بعد غنشوفوهم ان شاء الله دي زيكزومبل. سي بور سولا كتلقى بان الدول الدوله يعني وزاره الماليه، حنا عندنا في الماروك واحد البيرو مخصص لهذه العمليه هذه، ولا بنك المغرب داكور، ولا لا بنك نتاع، كل هادو كلهم اش كيحاولوا يديروا؟ كيحاولوا انهم يكونوا دي كونترولور باش انت الكليون الى شريتي ما يضحكش عليك هذاك السيد اللي صيفط لك السلعه، او لا انت الانتربريز الى بعتي دي برودوي ولا دي سيرفيس لعند واحد لو كليون، انك غادي تضمن راسك لو كليون il va te payer bien sûr. donc il faut qu'on va y avoir هاد la notion، يعني خص يكون عندنا هاد العلاقه ديال la confiance entre l'entreprise مع الكليون vice versa، يعني من كلا الطرفين. Créer une boutique originale et au dessin les voies irrésistibles. Donc créer une boutique. Une boutique, كدير واحد البوتيك نتاعك sur internet. Donc داك le site internet نتاعك هو مادموزيل مسيو، هو راه عبارة عن بوتيك
قولي باش انك انت دير بوتيك محل ودير لا فيترين ودير لي برودوي ودير الضوء ودير لا لوميير ودير لا ديكوراسيون ودير الكليماتيزور ودير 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 داكور اون بوتيك تراديسيونيل ولا اون اجونس دو فواياج تراديسيونيل داكور ولا دونك كيس كو تي في تي في اون بوتيك اون لين داكور وحتى هاد البوتيك هادي خصها بيان سور عندك لا ديكوراسيون خصها لانيماسيون خصها دي كولور خصها دي فلاش يعني خاصها يكون شي حاجه اللي خاصها كيفاش تكون اللي هي اتيرونت تكون اللي هي ايريزيستيبل ايريزيستيبل ريزيستي يقاوم ريزيستي ولا ريزيستيبل يقاوم ايريزيستيبل واحد لا بوتيك تكون اللي هي غير مقاومه يعني الكليون كي الشخص كيفتح لا باج ضروري خاصو اي كومونس اسورفي يمشي من بلاصه لبلاصه ربما يدوز واحد المده طويله في واحد لو سيت انترنيت بوكو باسكو يعني كي كو شوز اللي هو سي تري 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 امبورطون هنا نهضروا مع لي في داكار سيرتو لي في فو لي غارسون بون ما كديروش كوم اسكيل فون لي في سو ديزون سور ليكزومبل اللي غنعطي دابا غتلقى لي في عندك مثلا ويش عندك بانغود عندك بون راكم عارفين الي في دو كوا يساجي دونك كتدخل وكتبقى غادي تو سيرف حاجه كتعطيك الحاجه واخا ما تشريش داكور مي جوست افوار ان ايدي داكور كتبقى غادي حتى كتوصل واحد اللحظه كتلقى راسك ضيعتي واحد اون اور دو زور في اش اي توا تو فوا اي تو شيرش بوركوا باسكو سي تو بوتيك سي لا ميم شوز راه بحال اللي هزينك وحطينك في واحد لومول هزينك وحطينك في واحد لومول واحد يعني مول القيصريات داكا اللي كاينين دابا دونك ولا واحد السيري ديال لي بوتيك راه سي لا ميم شوز سوف كو في الواقع خاصك تمشى خاصك تطلع الدروج وتهبط وهذا المحل هذا مثلا تاع لي شوميز هذا المحل تاع لي شوسيور هذا المحل تاع لي زاكسيسوار تقطع الطريق وتهبط وعندك الطاكسي عندك داك مي باغ كونتخ انت سيغ بلاص كتلقى له تو فو كوا كيسكو تو فو دي مو واي كيسكو تو فو واش تي فو لي زاكسيسوار ها هما تي فو لي ميناجي ها هما تي فو لي تكنولوجي تي فو لي تيليفون لي بي سي تي فو البرودوي نتاع لونتروتيان تي فو لي برودوي ديال الجارديناج تي فو لو تو يعني نقدروا نقولوا مول على قدو ماشي مول عدد ديال لي مول انك كتلقى وكاين دي سيت انترنيت كاين دي سيت انترنيت اللي كتلقى فيه اكثر من 400 000 اونتربريز ماشي برودوي 400 000 اونتربريز داخله في داك السيت انترنيت وكل اونتربريز كتبيع واحد ليفونتاي كبير ديال دي برودوي داكور بمعنى انك سور بلاس tu peux faire le shopping ديالك لا كونسيبسيون دو لا بوتيك اي ان كومبوزون امبورطون à la crédibilité du site les visiteurs recherchent principalement du contenu donc la conception du boutique دونك توا tu veux faire la conception ديال واحد البوتيك نتاعك داك البوتيك نتاعك اللي هو عباره عن ان سيت انترنيت داكور دونك سي كيك شوز تان كومبوزون واحد الاليمون سي تان كومبوزون تري امبورطون في لا كريديبيليتي دو سيت لا كريديبيليتي دو سيت اللي هي المصداقيه داكور اي بار اكسبيريونس بون جو بونس واش سيتي في 2007 ولا 2008 جو بونس Bon, j'étais dans un hôtel qui est connu à Agadir, d'accord? Et bon, voilà, les clients qui viennent ou qui marchent ou qui ont un site internet, ou les qui vont faire la réservation, le paiement sur internet, tout va bien, d'accord? Fouad, le moment, il y avait une vingtaine de personnes. J'ai eu 21, d'accord? J'ai eu l'hôtel, au salon de l'hôtel, marhaba, salam alaikum. Ils ont fait la réservation à l'hôtel. Ils n'ont pas passé par une agence de voyage. Donc, ils ont acheté le billet à l'avion pour demander Internet. Ils ont réservé à acheter et payer sur Internet l'hôtel. D'accord? Donc, ils n'ont pas passé chez une agence de voyage. J'ai dit, salam alaikum wa alaikum salam. Tu as dit, les passeports, tu as dit, tu as dit, tu as dit, d'accord? كي يدخل الاول لا ما كاينش الثاني لا ما كاينش الثالث ما كاينش واه سي امبوسيبل واخا داكور هي كيك شوز كي فابا سي فو بلي واش كلكم جيتو اون غروب اي كنا جينا لعند لوطيل داكور وزافي باي سيغ انترنيت ريزيرفي وي فوالا دونك اسكو فو بوفي مو دوني سيل فو بلي لا كونفيرماسيون دو لوطيل عطيونا لا كونفيرماسيون هما اي سون دي كليون انتيليجون داكور شنو دارو ايزون امبريمي لي ايميل ولا لا ريبونس ديال لوتيل كونفيرماسيون ايزون امبريمي اي تو كلشي وهذا كلشي زوين كلشي واضح
دونك داك الريسبسيونيست كيس كيلا فيه مشى كيقلب ويعيط على صاحبه ويعيط على فلانتا ويعيط على فلان وعلى الديريكتور بون فوالا ودخلوا لو سيستيم وعاودوا كيدخلوا لو سيستيم وكيعاودوا. المهم سيتي واحد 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 اون روين واحد الروينه داكا في الاخر في الاخر. دونك كيس كيزون في ولاو كيدققوا في السيت انترنيت باش مكتوب حرف بحرف حرف بحرف. لقاو بين لا ديفيرونس بين سيت انترنيت ديال لوتيل مع لو سيت انترنيت اللي فاش داروا لا ريزيرفاسيون كاينه واحد او با ايماجين اوريجينال. حنا عندنا اوريجينال مثلا اوريجينال بوان كوم سون او وهما دايرين اوريجينال افيك او بوان كوم. دونك هنا شنو ولات عندنا؟ ولا عندنا ان اوتر سيت انترنيت. واش حنايا نو تقول لي استاذ وراه كيفاش دابا واخا سيت انترنت هو ولا واحد اخر ولكن كيفاش غادي نديرو نهزو لي سيت انترن لي زانفورماسيون ديال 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 جو سي با كوا ديال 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 لو سيت ولا ولا سي كلكو شوز اللي هو هايبر هايبر سوبر فاسيل هايبر سوبر فاسيل داكا. tu peux faire tout ce que tu veux tu peux faire tout ce que tu veux bien sûr ok comment bon voilà. Je vais vous donner un exemple. Je vais vous donner un exemple. Bon, moi, j'essaie de chercher chez site internet. Bon, dire Express, pourquoi pas. On ne fait pas la publicité toujours hier. Ok, donc c'est bon, j'ai trouvé. Alors, je vais partager avec vous. Je vais partager avec vous une page web, d'accord? Donc, voilà mademoiselle, monsieur. Voilà mademoiselle, monsieur. C'est le site Lewa Express, d'accord? Comme j'ai dit, je ne fais pas la publicité, mais c'est le site Diel Express, d'accord? كتجي كتدخل عند هاد لي 3 بوانتي اللي كيبانوا لك هنايا. دونك شوفوا معايا كاين عندنا باش كنبغيو نسدو داكا كاين عندنا تحنوا ثلاثه نتاع لي بوان تي كليك داكا كيخرج لك كتخرج لك هاد البواط دو ديالوغ. اوكي فهاد البواط دو ديالوغ كتمشي لعند بلوس دو تيل بلوس دو تيل كتمشي لبلوس دو تيل كتهبط كتمشي لعند اوتيل دو ديفلوبمون تي كليك كتخرج لك هنا اون باج كتخرج لك واحد البواط دو ديالوغ. بون فوالا كما كتشوفوا دابا. دونك شنو ولا عندنا؟ ولا عندنا دي شوز داكور. دونك فوالا انا دونك هنا يا غيان كي شونجي. دونك انا غير ندير هكا دونك شو ليماج هنايا هاد لاباج كتولي اون بلو داكور. بون فوالا دونك اي سوفي انني انايا نكوبي هادي داكور فوالا دونك غنكوبيها انايا سي بون. وغادي بيان سور خاص تكون عندك واحد النيفو اللي هو دو كونيسونس اللي هو كبير سور انترنيت سور لو ديفلوبمون ديال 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 دي سيت انترنيت. دونك كنجي كنهز انا هادي وكنمشي كنحطها وكتخرج لي هاد لاباج هادي هنايا. تقول لي واش تخرج لك هكا؟ نقول لك اودي ما تخرجش هكا تخرج ناقصه داكور. تقول لي اودي شنو خاصك دي واحد اخر؟ نقول لك اودي راه كاين عندك بزاف ديال لي زانفورماسيون داكور. دونك فوالا اوتخو شوز فوالا. دونك هنا مثلا سي لادغيس سي لادغيس ديال هاد ديال هاد لاباج هادي هنايا. اوكي دونك كل حاجه كتقصد بها واحد الحاجه بيان سور وكتكليكي عليها وكيخرجوا لك بوكو ديال دي شوز كتخرج لك بوكو ديال دي شوز. وعندنا هنايا بون فوالا تاني فوالا هي تولي لاباج اللي اختلفات هادي هي لو كادر بون. دونك اون في با لانفورماتيك داكور مي اون في بوكو ديال دي شوز. بون فوالا الوغ ها مادو هادو هنايا راه كتقدر تهز ديريكتومون هاد لو ليان هذا وتمشي تلوحو سيغ واحد الباج اتش تي ام ال اللي نتا جي دي بيان خصك تكون كتفهم شويه في لانفورماتيك داكا باش انا يعني كتهز واحد الحاجه اللي هي اكس او لا ايغريك. دونك فوالا فوالا داكشي كاع اللي مكتوب غادي تلقاه هنايا راه كتلقاه كاين هنايا بطريقه خاصه داكا. دونك غادي نجيو نشوفو مثلا دابا عندنا هنايا
عندنا هنايا الرئيسيه، عندنا هنايا السياسيه، الجهات، المجتمع، السلطه الرابعه، انسي دو سويت. ها هي دي داكا. دونك هاي دي الرئيسيه، السياسيه، الجهه، داكا. دونك انت غادي تكوبي هذا، غتكوبي هذا داكا، فوالا كوبي شين، كتعطيك كوبي هنايا وكتجيو كتلحق عندك نتايا بيان سور. فهمنا؟ بايماجين معايا هذا لو سيت انترنيت هذا، حنا عارفينه بهذه الطريقه هذه مكتوبه هاس بريس ما فيهاش او، راه الا زدنا ان او، الا زدنا ان او سافو دير كوا؟ سافو دير بان لو سيت انترنيت اللي بغينا راه ماشي هو هذا بطبيعه الحال. دونك هنا باش كيبان لنا بانه هذوك الاشخاص اللي نصبوا على داك الكليون بالسميه ديال ان سيت انترنيت ديال ان اوتيل وهو فريمون ماشي داك لوتيل، يعني كاين الطرق اللي ممكن دير بيان سور. زائد كاين اشخاص، كاين اشخاص حرفتهم هو هكاك نصبوا الاحتيال، ما عندنا ما نديرو، سي بيان سي با بيان داكور. Et, mais on ne peut pas changer le monde, on peut pas être, on peut pas, tout le monde, on ne peut pas être gentil et on ne peut pas être tout le monde et les méchants, mais qu'il y a des méchants, qu'il y a des gentils, faites le monde à la fin, bien sûr. Alors, donc, on va continuer. Alors, la conception de la boutique est un composant important à la crédibilité du site. Les visiteurs recherchent principalement du contenu. Il est donc important de créer un contenu au site afin d'informer le client potentiel au maximum. Donc, un site internet, bien sûr. Donc, qu'est-ce que tu dois faire au premier temps? Je me rassure. Donc, tu dois donc créer du contenu. Il y a un contenu. Donc, le contenu, mademoiselle, monsieur, qui est sous forme de code. Qui est sous forme de code. D'accord? Donc, les codes. يعني خاص ضروري تكون عندك ان كونيسونس في لو ديفلوبمون ماشي في لانفورماتيك. في لانفورماتيك كنا كنعرفو نكتبو، كنا كنعرفو نطابيو، كنا كنعرفو نحسبو بكالكولاتريس، كنا كنعرفو الكلافي، كنا كنعرفو الوورد، ليكسيل، ونخرجو وندخلو ونفيزيتيو. سا سي جوست، سا سي جوست ماشي لانفورماتيك، ماشي داك هو لانفورماتيك، داك تسمى البيروتيك، ليكسيل، وورد، يانسي دو سويت، داكور. مي لو ديفلوبمون اي لو كونسيبسيون ديال دي سيت انترنيت سا نيسيسيت انك تكون عندك ان كونيسونس في لي ميتي. مثلا عندنا في المهد كاينه فيليير نتاع ديفلوبمون انفورماتيك، دونك لو ديفلوبمون ديال دي سيت انترنيت ديال دي زيبليكاسيون ديال دو لوجيسيال، يعني كاينه فيه دي فورماسيون كتمشي ابتداء من تكنيسيان سبيسياليزي وانت غادي حتى على مستوى في القرايه حتى عند الدكتوراه بيان سور. الوغ الي دونك امبورتون دو كريي دو كونتوني او سيت افان دانفورمي لو كليون بوتونسييل او ماكسيموم et d'éviter que celui-ci ne trouve un autre concurrent en cherchant l'information qu'on ne lui a pas donnée. Donc, tentez les informations que le client il cherche, d'accord? Et bien sûr, le taux des informations ou les besoins, sinon, qu'est-ce qu'il va faire? Il va essayer de trouver un autre concurrent. Un autre concurrent. Pourquoi? Parce que donc qu'est-ce qu'il veut avec le client? Le client, il veut rien du tout. Il veut un site internet sous forme d'un boutique original, attirant. D'accord? Il veut des services ou des produits où on a les détails internes. D'accord? Les photos, l'écriture, comment ça marche. Préférablement, il a quand la vidéo parce qu'il chauffe le client, c'est bien. Mais quand c'est حاول ديرها باسكو سي بيان، اوكي؟ زائد ان بري، ان بري، اها، صافي، ان بري يعني بالليفريزون، ماشي بالليفريزون، المهم ان بري اون جينيرال، اي كوا دوطخ؟ لي كونديسيون دو فونت، الشروط ديال البيع، الكليون إلا ما عجباتو شي حاجة اللي هي شفناها توتالور، قلنا سيرفيس ابخي فونت، داكور؟ دونك سيرفيس ابخي فونت، دونك اش كنقصدو به؟ اش كنقصد به سيرفيس ابخي فونت؟ يعني الكليون خصو يعرف بيان سور شنو ما له وما عليه. اي سيزيامون اخر حاجه فهاد لو شابي فهاد لابارتي هادي نتاع ارغيمونتي سور انترنيت، داكور؟ دونك كيسكي لو كليون؟ دونك لو كليون دونك tu dois offrir un catalogue produit complet avec toutes les informations et les photos nécessaires. حنا قلناها offrir un catalogue، داكور؟ عطينا واحد، عطينا دي برودوي. داك البرودوي مثلا دابا انا بغيت ان فواياج، انا بغيت ان اوتيل الدخله، داكور؟
داك لوطيل غتحصل لي حتى الثمن تاع لوطيل، مي او ميم طون زيدني جوج ثلاثه ديال لي سيركوي، او ميم طون زيدني جوج ثلاثه ديال لي كومباني ايريان، او ميم طون زيدني جوج ثلاثه ديال لي زوطخو سيرفيس. داكا دونك انا الكليون بغيت بحال هكا، داكا انت عرفتيني انا جيم كوم سا، الوغ بوركوا تي با با موفخيغ؟ دايور راه سي فاسيل، سي فاسيل. اش كدير نتايا؟ كدير لا ليزون، tu vas lier bien head l'offre avec les autres offres bien sûr. Donc c'est quelque chose de, c'est très facile. Quand tu as des informations lieu mal convenable, quand tu as des informations convenables, d'accord, Zaid, que tu vas argumenter avec des photos, tu vas argumenter avec des photos ou had les photos bien sûr et qu'on chez Hajel les cataractes lina اللي كتعكس لينا. شنو كتعكس لينا؟ كتعكس لينا بيان سور البرودوي تاعنا ولا السيرفيس. داكوغ؟ الوغ دونك لو سيبر اشتر، لو سيبر اشتر، دونك اشكون هو هذا لو سيبر اشتر هذا؟ دونك لو سيبر اشتر مادموزيل مسيو، دونك هو الانترنوت، هو الانترنوت. Je vois l'internaute ou les touristes. Roma, ce sont les clients qui achètent via Internet. Les clients achètent l'Internet. D'accord? Qui sont qui m'ont dit imma internaute ou là et le tourisme qui sont les touristes ou là des cyber acheteurs. D'accord? Cet cyber acheteur a dit quand à l'époque. كنت في واحد العهد كتسمى سيبر اشتر. بوركوا؟ باسكو بزاف ديال الناس ما كانش عندهم الانترنت في الدار، ما كانش عندهم لو بيسي، ما كانش عندهم كانوا كيستعملوا بلوس لو سيبر، سي بور سولا كيتسمى دي سيبر اشتر. مي ماتنو الحمد لله لو تو، دونك هاد السميه راه ما بقاتش حاليا، مي حنا كاينه خليوها سي جوست بور الفوكابولير نتاعك. دونك لو سيبر اشتر ايم فوار سو كيل اشات، ايل ايم فوار، خصو يشوف، داكور، خصو تكبر الصوره. D'accord, parce qu'on a quand même vu comment utiliser le produit ou le service. D'accord, parce qu'il va vivre quelque chose avant même qu'il va la toucher. D'accord, et surtout le service, il faut qu'il va le vivre. Il faut qu'il va vivre. Il faut comment il va le vivre. Il faut qu'il va voir. Ou il faut qu'il va voir des personnes lui-même en plein action. En plein action. Maintenant, Radinji Wolf, par exemple, dans l'hôtel, on a 5 restaurants. Mais dis-je sur lui, le restaurant il est vide. Par contre, sur lui, le restaurant en plein de clients. Mais dis-je sur lui, le client, il y a une photo. Non, sur lui, le vidéo, les gens viennent, qui est cool, le masail, d'accord. Mais c'est des piscines. Moi, je me dis qu'on a parfois, bon, voilà, on dit la piscine. Bien, c'est bien, chokran, Allah, j'ai dit que le quartier de quartier, il y a une piscine. Mais il y a la piscine, elle dit, tu vois, tu as un peu de la piscine, elle a 50 cm. Non, donc tu vas faire des vidéos des gens qui sont dans la piscine, sur le jardin, sur bien sûr. Donc le cyber acheteur aime voir ce qu'il achète, qui brille, il chauffe, donc il brille. Est-ce qu'il est capable de faire? Et le changement de celle-ci en évitant tout des surplus inutiles. Donc, il faut éviter des choses les mains d'âge à la table, la page intact, bien sûr, les mains d'âge à la table, les services ou les produits intact, ou à dire les choses utiles, utiles le client, utiles l'entreprise. Donc, excusez-moi s'il vous plaît, je vais parler au téléphone. Assalamu alaikum.
Ok, Shabab, je suis désolé. C'était un appel téléphonique un peu urgent. Alors, donc, offre catalogue, voilà, Gona Cyber Interna, Cyber Acheteur. Alors, maintenant, mademoiselle, monsieur, on va voir autre chose qui est bien sûr, du site internet, le Huma dédié, les clients, Anna, Nahnou. Donc, il dit site internet, les questions dédiées, des entreprises. D'accord? Mesela, bien sûr, quand on a le B2B et le B2C. D'accord? Donc, qui a un site professionnel, qui a un site professionnel, le site professionnel qui a des clients directement à un consommateur, qui a des sites professionnels, les humains, des autres professionnels. Des autres professionnels. Ok, il y a des sites, d'accord, ok. Maintenant, il y a un site internet, maintenant Amadeus, ou un site professionnel, il est destiné à des agences de voyage. Il y a une entreprise. Alors, site d'entreprise qui vient à une entreprise. Ok, il y a un autre site, maintenant Booking. Booking, ou un site de l'entreprise qui vient à des entreprises ou qui vient à des clients. Tu vois maintenant? Donc, alors, il y a deux ou trois choix des sites internet professionnels. Le premier type, ce qu'on va voir, c'est avec acheter ou la vendre avec des sites B2B. B2B, il y a business to business. Donc, les relations B2B se déroulant entre professionnels. Qui m'a atteint d'appel Halem Amadeus, d'accord? Ou le GDS. Ou la Valilium, ou la Sabre, ou la Worldspan, ou la. Donc, ce sont des systèmes informatisés, ce sont des systèmes informatisés de la réservation des services touristiques. Des services touristiques qui, comme les hôtels, les hébergeurs, les compagnies aériennes, les agences de voyage, les transporteurs touristiques, les croisistes, les gyms croisières, quoi d'autre? Le train, les rails, le train, la location de voitures. Donc, ce sont des entreprises, les entreprises, parce qu'à un moment, les clients. OK? Donc, les relations en B2B se déroulent entre professionnels. Elles ne portent pas sur les mêmes variables et les mêmes facteurs que les relations, les liens B2C. Donc, les entreprises, ils ne portent pas. Donc, ma kaytamdouch là les mêmes variables mutaghayyirat ou les awamil li katrabat l'entreprise ma le client. L'entreprise ma le client. Donc, il y a une entreprise ma entreprise, une entreprise avec le client. Donc, le halal l'oula, يعني كيكون عندنا التعامل كيتعاملوا هما بيناتهم بشكل والحاله الثانيه كتعامل بتعامل هما بشكل داكور مثلا عندك اون اجونس دو فواياج غتشري من عند اون كومباني اي غير ما تشريش من عندها بلاصه غتشري عندها دي ديزين عشرات او لا مئات البلايص داكور باغ كونتخ اون اجونس دو فواياج غتبيع لك اليوم واحد البلاصه دونك هنا ان اكزومبل دو ديفيرونس اوكي okay. Même si le prix est devenu un critère essentiel en raison d'une certaine généralisation de qualité. Mais, je ne sais pas ce qui est le prix. Le prix, ou le critère essentiel. Ou l'amil ou la charte l'assassin. Qui est le niveau de la qualité. Donc, le prix qui est le niveau de la qualité. C'est quelque chose, les gars, c'est très, très important. Alors, donc B2B, maintenant B2C. B2C. D'accord? Donc B2C, il y a business to customer. Business to customer. Donc une entreprise qui est bien le client. Donc B2C désigne l'ensemble des relations qui unissent les entreprises et les consommateurs finaux. Consommateurs léoma finaux. اللي هو الجمع تاع فينال دونك بي تو سي كنقصد بها داكور كنقصد بها لونسومبل جميع العلاقات اللي كتجمع اونيس كتجمع لي زونتربريز اي لو كونسوماتور دونك لونتربريز من جهه اللي هي بروفيسيونيل مع لو كونسوماتور اللي هو سيفيل عادي انسي كو لي موايان تكنيك اوتيليزي بور فاسيليتي لور انتراكسيون دونك وجميع الوسائل التقنيه
كنستعملوها بور فاسيليتي باش نسهلوا الانتراكسيون اللي هي التواصل مع بعضياتهم. سو تيب دو كوميرس ريكوفر لي مارشانديز او لي بريستاسيون كونسو بور لو غران بوبليك. دونك هاد التيب دو كوميرس هذا اللي هو بي تو سي دونك ريكوفر لي مارشانديز ou les prestations conçues pour le grand public. Donc, les quatre jumelina, que jumelina, aïe, marchandise, ou aïe, en islam, produit, khidma, service, les meilleurs qu'on s'envoie le grand public, les clients en général. Donc, les entreprises déterminent. Les entreprises déterminent leur stratégie B2C en fonction de la nature de leurs produits, du degré de personnalisation apporté et au nombre de clients visités. Alors, donc, les entreprises qui a la stratégie de la vie, d'accord, les B2C, le client, en fonction de la nature du produit. Alors, le produit, parce que le produit, mademoiselle, monsieur, qui est le produit, service, ou le produit, produit. Donc, le produit, ou le matar, ou le matouche, d'accord, ou le produit, service. D'accord ? Les gens qui sont en train de mais ça vous les produits, service. Alors, du degré de personnalisation, donc nous, le produit ou le service, du degré de personnalisation apporté, donc nous, ou la daraja, la personnalisation. Personnaliser quelque chose ou annoncer quelque chose pour un quelqu'un exact. D'accord ? Prenez un email, un nombre de les emails. وغادي انت تلقى فلان تاع مادموزيل فلان تاع الفلانيه ولا مسيو فلان فلاني داك لو ميساج كيتسمى ان ميساج بيرسوناليزي اللي هو عندك داكور دونك ابورتي اي دو نومبر دي كليون فيزي دونك والرقم ولا العدد ديال لي كليون انت اللي كتبغي تتعامل معاهم بيان سور. دونك هادو هما ثلاثه ديال العوامل دونك لا ناتور ديال البرودوي ولا السيرفيس لو دوغري بيرسوناليزاسيون زائد لو نومبر ديال لي كليون فيزي هما اللي خصهم يتبازا عليهم لا استراتيجي ديال واحد لونتربريز اللي بغات دير لينا بي تو سي داك لونتربريز اللي كتبغي تبيع لينا عند لي كليون بيان سور. داكور وي مادموزيل مسيو استكيل دي كيسيون سيل فو بلي. Oui. Non, monsieur. Monsieur. What hal omor? Yak ma kan zrab wala chi haja. Chouya oustad. Chouya oustad. D'accord. دونك غادي نمشي برا لونتي. اوكي الوغ اون فا باسي ان نوتر اوبجيكتيف اي ميتر دي تيتر دو الله مزيان كوم سا. لبنى مزيان بحال هكا؟ لا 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 الاولى ولا الثانيه؟ لا لا الاولى احسن كاع. داكوغ لا لا ميرسي بوكو. اوكي الوغ ايميتر دي تيتر دو ترونسبور مالوغوزمون مادموزي مسيو هذا سي ستان اوبجيكتيف داكوغ
اللي نورمالمون خصنا كان خصنا نديروه داكور فينا بلاصه خصنا كان خصنا نديروه في اماديوس مي مالوروزمون مي مالوروزمون ظروف اقتصاديه اجتماعيه انسانيه داكور ما خلتناش اننا نديروه Et malheureusement, encore une deuxième fois pour vous, parce que normalement, quand stage, quand on a un confort, ça a comme. Il y a un cadre. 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 Donc, quand on a comme. Le stage, mais vous êtes une promotion ratée. Vous êtes une promotion ratée. Ça veut dire quoi? Donc, quand on a la promotion, les gens qui ont fait un peu de choses, je t'avais dit le hal. Donc, maintenant, salam wa safi, tu vas te saluer, Inch'Allah. Alors, émettre des titres de transport. Les titres de transport, mademoiselle, monsieur, quand tu deviens les billets. Billets, ou les billets, les voies électroniques. D'accord? Qu'est-ce que tu as des titres de transport. Donc, comment on va émettre les billets de transport? Et il va devoir se faire les machines de vol. Qui va se rendre au machines de vol. D'accord? Parce que c'est la pratique. Mais c'est quoi le système ou c'est quoi le billet et le fonctionnement? On va le voir. Maintenant, l'industrie du voyage. L'industrie du voyage. Et plus spécifiquement, l'industrie aérienne. Donc, c'est l'asphalte. Ou c'est l'aérien. Donc, transport aérien est composé du compagnie aérien qui couvre les compagnies aériennes et les grossistes les tour opérateurs ou acteurs et les agences de voyage donc les trois entreprises au niveau international هما الوحيدين المخول لهم كديز entreprises professionnelles un homme ils vont vendre les services aériens. D'accord. Donc, compagnie aérienne, moul charika, jatayar, mounkin ibi, tour opérateur, ou les grossistes, d'accord, et les agences de voyage. Aïch, c'est interdit. Kanunien, d'accord, c'est interdit. On m'a kéché d'na, ce qu'on appelle la confiance, n'as médio, je fais confiance. Les systèmes informatisés, du coup, les sédanar, d'nar, achetez, ou d'l'bi, mais d'ou d'l'bi, cyber. راه واحد السيد كنعرفو عنده واحد المتا واحد المحل هنايا راه كيبيع دي بي انا ما كاينش مشكل انا كنبيع لك بي راني تاه الفلوس داكور نبيع لك بي حدد لي غير الويجو ما جي با دو بروبليم داكور مي حنا كنهضروا هنايا على الحوايج اللي هما بروفيسيونيل تقول لي كيفاش بروفيسيونيل نقول لك اودي انت باش انك غادي تعرف لي ديسپونيبيليتي وغادي تعرف المسائل وتعرف لي زافيون وتعرف لي زوغير تقول لي داكشي ممكن نعرفو غنقول لك وي راه ممكن تعرفو ولكن واش كلنا كنعرفو بيان سور كو نو ماشي كلنا كنعرفو داكور ونفرض انك انت كتعرف داكور راك ما غاديش تعامل مع البي تو بي بغيتي تشري بي دافيون ما غاديش تمشي لعند اماديوس انت نحن ماشي مشو عند اماديوس ولكن اون فوا نحن اجونس دو فواياج كيجي عندنا الكليون حنا ممكن ندخلو لعند اماديوس داكور بوركوا باسكو ماتنو اون فا فواغ دونك لي سيستيم انفورماتيزي دو ريزيرفاسيون لي سيستيم انفورماتيزي دو ريزيرفاسيون اللي هي لابريفياسيون تاع سير سير داكور اولا جي دي اس جي دي اس اللي راكم عارفينو جون سوي سيغ حنا هضرنا عليه بليزيوغ فوا جي دي اس اللي هو سي جلوبال Distribution System. Le système de distribution globale, internationale, et ni ouin, quand on contrôle l'Amadius, ou donc les logiciels, ou les sites, les systèmes, les qui te machin, qui m'a dit tout à l'heure, Amadius, qui est Sabre, qui est Galileo, qui est WorldSpam, qui est Smart Keys, qui est Superflex, qui est beaucoup de systèmes, les qui te machin, mais l'Amadius, ou Koulhoum. كلهم كلهم كيدخلوا عندنا في جي دي اس تقول لي استاذ مادام انه اماديوس كيدير بحال هذا وبحال هذا الوغ علاش نقول لك اودي سي تو سامبلومون سي تو سامبلومون باسكو انت بحال هكا تدخل اماديوس فيه كلش ترونسبور ايريان لو تران لوكاسيون ليبرجومون لاجونس سيركوي لا مي باغ كونتخ مثلا غاليليو كيعطينا مثلا كيعطينا غير ديال ترونسبور ايريان
او لا مثلا ورس با كيعطينا غير تاع لوكاسيون دو فواطور يعني كل حاجه كتكون مختصه ولكن اماديوس كيجمعهم كاملين دونك سون ليغالمون سون باردون دونك لي سيستيم انفورماتيزي دو ريزيرفاسيون سون ليليمون سنترال سون ليليمون سنترال كي بيرمي لا جيستيون دو لانفورماسيون انتر سي اكتور دونك هاد جي دي اس بلي سيستيم تاعو كامل كيتعتبر لينا اولا لي سيستيم انفورماتيزي دو ريزيرفاسيون كيمثل لينا واحد العنصر اساسي مهم مركزي هو القلب النابض دو كوا كي بيرميش كيسمح لينا هاد السيستيم هذا كيسمح لينا اننا اون فيغ لا جيستيون دو لانفورماسيون سير ديال المعلومه اونتر سي زاكتور لي زاكتور شكون هما كومباني ايريان تو اوبيراتور لو غروسيس لاجونس دو فواياج الناس اللي كيتعاملوا مع الايريان داكور اي لو بير كوسو اكثر من داكشي كاع كامل لا جيستيون دو لانفورماسيون ايميديات بي في خوات بلاصه خوات بلاصه عمرت بلاصه عمرت بلاصه عمرت الطياره عمرت الطياره النسخه يعني كتعطيك اكزاكتومون كتعطيك لا سيتوياسيون اون انستانتي في اي لحظه بغيتي كتعطيك لانفورماسيون نتاع بيان سور ال اي انوتي ك تو لي زاكتور vont de façon plus ou moins intensive au consommateur. Donc bien sûr, il y a des choses qui sont froures. Donc, les acteurs, tous les uns, agence de voyage, ou le grossiste, ou la compagnie aérienne, tous les uns ont une part de marché intérieur. Tous les uns qui vendent de façon plus ou moins intensive, ou qui vendent plus que l'autre, ou le moins que bien sûr. Qu'est-ce qu'ils vendent? Ils vendent des titres de transport أو لا ديبي اليوم إلكترونيك ديبي إلكترونيك أو لا نقول الإتيكت إتيكت داكور باسكو الإتيكت كاينة بوحدها كاين أون إتيكت كاين ليتيكت كاين إتيكت داكور دونك إتيكت هادي اللي عندنا هنايا كنقصدو بها أو تيكت تذكرة إلكترونية بي إلكترونيك ليتيكت هي واحد اللصقة كتكون شي حاجه كنديروا على التيكيتا كنقولوا حنا بالدارجه التيكيتا كتسمى ديك ليتيكيت داكور او دو تي او تي تي اي كولون داكور اوكي عندنا ليتيكيت يعني البريستيج الطريقه ديال التعامل الطريقه ديال الهضره داكور دونك يفو فيغ اون ديفيرونسياسيون الوغ او نوم بي الكترونيك كنسميو ولا التسميه نتاع البي الكترونيك هي اش هي ان بي ديماتيرياليزي acheté via internet ou par téléphone. Il y a un billet électronique, d'accord, il y a un billet dématérialisé. Là tu là tu ma kayn ma عندكش ما شدتش في يدك داكور وراك تلقاه في الجيميل نتاعك تلقاه في الجيميل نتاعك مرحبا ولكن ما كتلقاهاش بيي ورقه داكور هي dématérialisé acheté via internet. دونك انت بحال غتشري عن طريق الانترنت داكور دونك اش ما غيعطيوك غيعطيوك بيان سور واحد البيه الكترونيك داكا ما كتشدهاش علاش ما كنشدهاش سي تو سامبلومون باسكو البعد الا مشيت لعند اون اجونس غيعطوني بيه ماتيرياليزي بيه ماشي بيه الكترونيك يعطوني بيه مي باغ كونتر الا سي جو في فير لا ريزيرفاسيون سور انترنيت ولا لاش نتاع ان بيه سور انترنيت غيعطوني بيه الكترونيك اللي غتوصلني لفين بلاصه غتوصلني في لا بواط ايميل اللي غادي نعطيهم انايا دونك هذه هي بيه الكترونيك سواء شريتها عن طريق الانترنت او لا عن طريق التليفون التليفون اللي هو كتصل بلو ستوندار او لا بلو سونتر دابل او لا دو سونتر كليونتيل داكور ستوندار سونتر دابل سونتر كليونتيل اللي هما كيتكلفوا وفي الاخر كيطلبوا منك تعطيهم لو ايميل نتاعك وهما كيصيفطوك البي الكترونيك في الايميل ال اي ايغالمون ابلي ايتيكيت Donc, donc soit billet électronique ou là, étiquette blanglais. Ce format remplace le billet papier traditionnel édité par les compagnies aériennes. Wow. Je m'en souviens très bien. Ashnoka. Mais c'est d'abord les agences de voyage qui disent loin. D'accord. Qabel, que tu me chies de l'agence. Que tu vas acheter واحد le billet. Qui est ton billet. في ورقة ولا جوج تال ثلاثة اون كولور في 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 اللوغو في لو توم قاد داكور وكيديرو لك فواحد لونفولوب
داك لوفولوب تا هو تيكون اون كولور فيه اللوغو تاع لونتربريز نتاعهم وكيعطوك بحال واحد الكارت بوستال اللي هي ديال بحال دو فيديليتي وكيعطوك بزاف كيخسروا عليك كيخسروا عليك بزاف ديال الفلوس داكور مي هذيك كانت في واحد الوقيته كانت في واحد الوقيته ملي كانوا لي كومباني ايريان كيعطيو واحد لا مارج بينيفيسيير اللي كتوصل حتى ل 10% على كل بيي مثلا بعتي واحد البيي ب 1000 درهم داكور يقدروا يعطيو انت كتربح 100 درهم Ça c'était avant, quand on a eu une commission de 8-10%. Après, qu'est-ce qui s'est passé? Il y a eu la concurrence entre les compagnies aériennes. Il y a eu les compagnies aériennes où il y a eu les prix. D'accord? Il y a eu les prix, je ne sais pas. Donc, il y a eu les prix pour attirer les clients. Donc, il y a eu les clients. D'accord? Alors, انهم غادي ينقصوا من لا كوميسيون اللي كتعطى عند لاجونس دو فواياج هذاك 10% ما بقاتش 10% ولات 1% ولا عرفتي شنو انت داك 1% ما نعطيهاش ليك بغيتي تبيع انت البي انت انا بيع البي انا غنبيعك ب 1000 درهم وانت بيعو لك اليوم ب 1200 درهم ب 1020 درهم ولا 1015 درهم ولا 1030 درهم دبر راسك ولا كل يوم قال لك علاش قول له دير الفخي دوسي باش نفتح لك دوسي ولا الفخي سيرفيس ولا اي وعلاش علاش هادشي كاع كامل باسكو عندنا لا كونكورونس او نيفو د لايريان او نيفو د لايريان كي عندنا ان غروند كونكورونس وحنايا كنضطروا اننا نقصوا لي بري نتاعنا دونك الا تما حنا غنقصوا البري نتاعنا وغنقصوا الكوميسيون نتاع لاجونس دو فواياج هي بزاف داكور سي بور سولا ولاو دابا عندنا شنو تيديروا لك في اقصى الحالات كي امبريمي لك ورقه بلون اي نوار وشد الفلوريسون يدير لك عليها الفلوريسون في التواريخ وفي لي زانفورماسيون مهمين تاعك صافي صافي الوغ لا شوز دو فواياج ما بقاش كتاخد ان غروند كوميسيون اوتوماتيكمون خاص انها تجيري تجيري بيان سور لي فري نتاعها لي شارج نتاعها داكور كيجيك اليوم تيقول لك دابا كاين ديك اليوم اللي تيقول لك ودي شوف هما كيصدقوا لك واحد الحاجه مثلا كتمشي تشري عندو بيت يقول لك اعطيني التليفون صيفط لك في الواتساب اعطيني التليفون تاعك نصيفط لك في الواتساب اولا اعطيني الايميل تاعك نصيفط لك في الايميل كتقول له لا سمح لي ما عنديش الايميل وما كنستعملش الواتساب عاد كي امبريميا بوركو باسكو داك لامبريسيون كتكلفو كتكلفوا في الوراق كتكلفوا في الطونير كتكلفوا في الضوء شحال كتكلفوا داكور تكون كتكلفوا 6 دريال 8 دريال داكور مي 8 دريال وجا عندك 100 كليون داكور راه 800 دريال هذيك 8 دريال وجا عندك واحد 200 كليون راه تقريبا 80 درهم هذيك داكور 80 درهم دو بيرت انت كتشوف هكا شوفها داكور باسكو سنتيم بار سنتيم الوغ 80 درهم 200 كليون 200 كليون راه خاصني نمشي نشري ورقه نمشي رباكيه ديال الوراق نشري ب 50 درهم داكا و 1000 كليون 2000 كليون راه خاصني نمشي نشري الطونير نتاع لامبريمونت اللي كدير 250 300 درهم دونك سي كوم سي بونس لي اجونس دو فواياج دونك سي بور سولا كيطلبوا منك انك تعطيهم الواتساب نيميرو التليفون تاعك ولا النيميرو ديال الواتساب داكا اولا الايميل تاعك باش يصيفطوا لك داك البيي الكترونيك اللي هي ديماتيرياليزي ما كتكلفهمش وانت هي كتبقى عندك غادي تقول لك دا يقول لك ودي شوف كي دير البيي دا فيون راه كنعطيهم لك اليوم كتجلى ليهم وكيمشيو كيعاودوا يجيو ولكن الا صيفطتك في الواتساب غتبقى لك في الواتساب الا صيفطتك في الايميل غتبقى لك في الايميل وقتاش ما بغيتيها حتى نهار تبغيها وان بريميها انت كاع يلاه كاع باش تاكد داكو شنو لاحوا عليك الكره اللي عندك انت باش انك تمشي وتخلص 100 درهم ولا 10 درهم ولا درهم داكو Donc, alors, ce sont des techniques que les agences de voyage, les KISTSEMLO, pour qu'ils vont réduire les charges. Je répète, un billet électronique, un billet dématérialisé, d'accord, ou un billet qui est dématérialisé, d'accord, acheté via Internet, l'Internet ou le téléphone, et il est également appelé, qu'on s'appelle l'étiquette, ok
كنسميوه الاي تيكيت داكور بالانجلي سو فورما رامبلاس البيي الكترونيك دونك هاد لا فورما هادي دونك كتعوض لينا البيي اللي هي الكترونيك كتعوض لينا البيي اللي هو بابي تراديسيونيل الوغ لي بارك دو لوازير اي لي ريزو فيروفيير سوبوندون دونك كتبدل اللي كتعوض لينا لي ترونسبور ايريان parc de loisirs et même le réseau ferroviaire. Cependant, il ne constitue pas une preuve de facturation. Kifash? Et si la compagnie aérienne, on va te chercher une agenda, on va te faire ça, on va essayer de tolérer واحد البيي الكترونيك. Mais داك البيي الكترونيك, c'est pas une preuve de facturation. C'est pas une preuve de facturation. Il y a un machin d'allure, il n'y a qu'un taille, il n'y a qu'un taille. D'accord ? Lâche. Donc, tu as un taille, tu as la réservation. D'accord ? Il n'y a que la réservation. Une fois la réservation effectuée, le billet n'existe que virtuellement. Une fois que tu as la réservation, je n'ai la réservation, il n'y a qu'un taille. Ou le hajj qui est en taille. La confirmation ou la sans confirmation. Transport aérien, la réservation, elle dure 24 heures. D'abord, on dit ça, 3 ou 5 minutes. Donc, on va réserver d'abord un billet d'avion. On va réserver 3 ou 5 minutes, on va réserver 31 jours. Ce billet, la réservation, on va être à l'aimalier tel gada. اللي هو 1 شهر 6 مع 3 و 4 ديال الدقائق يعني كتبقى عندك 24 ساعه فهاد 24 هادي سي توا تا كونفيرمي سي بون البيي ديالك ما كونفيرميتيش لا ريزيرفاسيون تانولات ليديسيون بابيي دو روسو الكترونيك كونط اون ريفيرونس او نيميرو دو ريزيرفاسيون ريست نيسيسير بور لاكسي او سيرفيس داكور انايا بغيت نتاكد انايا بغيت نتاكد واش داك البيي دافيون اللي شريت داكور واش الي كونفيرمي ولا الي با كونفيرمي داكور دونك اشنو كندير انايا دونك انايا كنمشي بطبيعه الحال فين البلاصه كنمشي لعند واحد السيت انترنيت داكور كاين عندنا مجموعه ديال دي سيت انترنيت وفهاد لي سيت انترنيت هذا اشنو تندير كندير سكون ابل البي ان ار ou là le numéro du billet d'accord مثلاً un quelqu'un il a acheté واحد le billet donc le billet نتا بغيت تاكد واش داك البيي كاين ولا ما كاينش داكور كيمشي كيدخل لي سيت انترنيت اللي غنوريكم من بعد وكتدخل تشوف البيي نتا كتشد الرقم نتا البيي نتاك داكور وكتعمر وكتدخل تما كاين او تو في ريغيرش هما كيقول لك بان هذا البيي هذا راه شراه فلان بفلان وجهه من صافي حتى البلاصه الفلانيه في النهار الفلاني كونفيرمي صافي تاكدتي هنايا بان هذاك الناس داك لاجونس دو فواياج ما كذبوش عليك راه سي كشوز لي هو سيريو داكور دونك تما دونك الريفيرونس نتاع الريزرفاسيون ولا لو نيميرو دو ريزرفاسيون ولا النيميرو ديال الكليون كتختلف كل اجونس ما كتسميها داكور غيس نيسيسير بور لاكسي او سيرفيس سو تيب دو بي بيرمي او كومباني ايريان دو فير لا ريدكسيون دو كو دونك هاد البي اللي هو الكترونيك كما شرحت لكم توت الوغ مادموزيل مسيو لي كومباني ايريان اي لي اجونس دو فواياج ايل بريفير اونفويي ان بي الكترونيك كو دابريمي un billet sur papier. Pourquoi? Parce qu'ils font la réduction des coûts. La réduction des coûts. D'accord? Il y a la réduction des coûts, il y a la réduction des charges. D'accord? Et facilite l'organisation de la vente ou de la réservation. D'accord? C'est qui a acheté, qui a vendu les billets vendus, ou bien sûr les billets réservés. Quant à l'usage, quant à l'usager, il peut, en cas de perte, réditionner facilement son reçu. C'est un des raisons. Fima yakhos l'istimal ta'al bi électronique souhou l'intérieur,
دونك كنتي ديرو في جيبك صبنتي داكشي اللي كنتي لاباس تقطعت البيي اوبس ما كاينش مشكل كنتي غادي طاحت ليك ما كاينش مشكل تسرق ليك الساك نتاعك وفيه البيي نتاعك ما كاينش مشكل بوركو باسكو سي تو سامبلومون ان كا دو بارت في اي حاله ديال الضياع تي بو ريديتي كتعاود تامبريمي فاسيلمون داك الروسي اللي عطيناك بيان سور عندنا ليميسيون دان تيتر دو ترونسبور ماريتيم بار دو ميم برانسيب كو سولوي دو ترونسبور ايريان الا كنا فهمنا سكو جو فيان دي اكسبليكي مانتونو مادموزيل مسيو بي الكترونيك ولا هاد السيستيم اللي هي سورتو ديال لا ريزيرفاسيون ديال لاجونس دو فواياج ولا ديال كومباني ايريان ولا هاد لي زانفورماسيون كاع اللي عطينا كاملين دونك الا كنتي فهمتيها دونك سي ماشي غير ديال ترونسبور ايريان وبس ميم حتى بوغ لو ترونسبور ماريتيم C'est la même chose, c'est le même principe, c'est la même chose. Donc voilà, l'émission du titre de transport maritime. Qabila konna kanhedro ala aérien, maintenant maritime, part du même principe. Katntalq men nafs el mabda dial men dial celui dial transport li wa aérien. Après inchallah, donc je vais vous faire voir des exemples nta le transport d'abanit pourquoi après ala chamchou hnaya baid. Ok, maintenant NIT, ok, alors le, hein, le bureau. Ok, donc, tout. Avec outil informatique. Non, j'ai déjà dit la première alertage. Par charismatique. Donc, je cherche des exemples de Libye, d'accord, mademoiselle, monsieur. Voilà, donc j'ai trouvé. Je vais grandir la page. J'ai tout droit l'Inde, la page Lébrina. Voilà, mademoiselle, monsieur. Ben voilà, mademoiselle, monsieur. D'accord. Un exemple de billet les voies électroniques. D'accord. Un exemple de billet électronique. Le billet, là, donc, quelqu'un il a acheté chez Air France, la compagnie aérienne, il y a Air France, Tabit al-Hal. Donc, la réservation et le paiement. Je vois qu'il y a le paiement. Voilà. Voilà. Qu'il y a le paiement. Bien sûr. Alors, mademoiselle, monsieur, si nous avons un billet, nous avons un billet. D'accord. Donc, les informations qui m'ont été faites, nous avons un billet qui est décodé. Nous avons un décodé. وهذا البي هذا هو عبارة عن دو ديال دو بيرسون جوج ديال لي كليون داكوغ الوغ اون فا ايسيي ديال دو لير بطبيعة الحال
Alors, عندنا مادموزيل مسيو عندنا ici CAS CASMO d'accord CASMO donc il y a CASA CASA d'accord Morocco Maroc donc نهار 23 شهر 6 درت هاد لا ريزيرفاسيون 23/6 d'accord et tu confirmes نهار في CASA في Morocco نهار 23 la pardon pardon يعني غيكون لو فول نهار 23 6 بيان سور 23 6 غادي يكون يمشي ديال الشخص الاول والشخص الثاني داكور عندنا هنايا ا اللي هي ا ادولت واحد ادولت جوج داكور لو فول غادي يكون عندنا نهار 23 ا بي ار اللي هي افريل 2008 بي يقدم واحد شويه مي لي كود بقاو هما دونك عندنا هنايا 1634 اللي هي بالضبط 16 النهار 34 دقيقة 16 النهار 34 دقيقة بيان سور عندنا وكذلك كيتعاودوا لي زانفورماسيون هما دو عندنا هنايا داكوغ كيتعاودوا لي زانفورماسيون هما دو عندنا هنايا كاس نهار فلان فلاني داكوغ دونك عندنا هنايا 001 AA داكوغ عندنا أسيلا أمينة إبوز نتا درهم شي واحد سميتو الدرهم داكوغ دونك أسيلا وأمينة إبوز نتاع الدرهم دونك أسيلا الدرهم وأمينة الدرهم ألوغ عندنا لو فول النهار الأول دونك لو فول كي عندنا مع مع نهار 28 فوالا دونك عندنا هنايا لو فول كاين عندنا من سي إم إن من سي إم إن داكوغ لسي دي جي CMN اللي هي دو كازا كازا بلانكا اللي عند سي دي جي اللي هو شارل دو غول مطار اللي كاين في باري سي دي جي داكوغ عندنا هنايا عاوتاني عندنا سي دي جي عندنا سي دي جي غيوصلوا لسي دي جي وغادي يمشيو لعند او ار دي او ار دي اللي هو مطار باري اورلي باري اورلي داكوغ دونك عند من كما قلنا عند أصيلة أمينة الدرهم داكوغ دونك هنايا عندنا هذا هاد زي تي في كا اللي هو اش اللي هو الكونت ولا لو كود ديال لو كود ديال لاجونس دو فواياج اللي هي سميتها سوبر تور سوبر تور اللي هي اجونس دو فواياج سوبر تور داكوغ هاد لاجونس دو فواياج مادموزيل مسيو ها هو لو نيميرو دو تيليفون تاعها اوكا انت عندك بروبليم ها هو دا النيميرو نتاعها بطبيعه الحال اوكي هذه من هنا هذه من هنا هذه هنايا ان اكزومبل ديال سفاري التيب دو سيرفيس اللي هو ديال الفورفي اللي هو سفاري ها داكور دونك هاد البي دافيون مادموزيل مسيو داكور دونك ها هو دا هذا هو اللي كيتسمى عندنا النيميرو دي ريزيرفاسيون او لا النيميرو نتاع لو كليون هذا كيتسمى النيميرو دو ريزيرفاسيون انا نزيدو من هنايا انا رجعتو داكوغ دونك النيميرو دو ريزيرفاسيون ولا النيميرو ديال لو كليون داكوغ دونك عندنا هنايا ايطا ايطا نتاع البيمون ايطا نتاع لا فاكتوراسيون دونك غيخلصوا 9336 درهم 9336 درهم داكوغ دونك بالدرهم المغربيه خلصوا بالدرهم المغربيه داكوغ الوغ عندنا في الاخر كنلقاو ار تي ار تي داكوغ اللي هي ايتيك هي الريزيرفاسيون الي اوكي الريزيرفاسيون الي اوكي ليتيكيت سور دو كاين عندنا دو زيتيكيت بيان سور لا فاكتوراسيون داك الثمن اللي تخلص هو تخلص باغ كاش تخلص باغ كاش داكوغ دونك هاد لي كود هادو مادموزيل مسيو كسرت لي كود كاين دي كود اللي نتوما غديروهم وكاين دي كود انت شتي بحال غادي تدخل مثلا هاد لانفورماسيون هادي هاد لانفورماسيون هادي داكوغ وغتكليكي على اوكي غيعطيوك هادو داكوغ اين فوا غتلقى الاس اس ار الاس اس ار هما اللي كيعطيوها لك هما اللي كيكتبوا لك داكوغ هما اللي كيكتبوا هذاك لي زانفورماسيون فهمنا دونك انت كتلقى اف ولا ابي داكوغ اف ولا ابي ولا تيكا دونك انت كدير اف او تي كليك داكوغ وكيعطيك انك تدخل لي زانفورماسيون اف كليك
prends les informations, clique AF ou ainsi de suite. Mais SSR, d'accord? Donc, Roma, l'équateur, bien sûr. Donc, il y a un exemple, il y a le billet d'avion, d'accord? Ici, le billet d'avion, il y a un chars, d'accord? Smito Abdoni et Aïssa, d'accord? حنا باش عرفنا واش واحد الشخص ولا جوج فوالا يدي عندنا هنايا عندنا هنايا 1A كنقصد بها ادولت او كنقصد بها انفون داكوغ ان ادولت فوالا دونك فينا بلاصه غادي حتى السيد هذا دونك غادي من كازا سي ام ان غادي من كازا غادي لعند باغي اوغلي عند في لا فرانس داكوغ غادي مع اف ال دبليو ان اللي هي Donc, l'abréviation d'elle, le vol. OK? Toujours dit, à l'agence de voyage, les IA Supratour. Et nous avons l'AP, d'accord? L'AP, où nous avons le numéro de téléphone d'elle, le client. Le numéro de l'OL ou le numéro de l'OL. Le client, nous avons 600 dirhams. D'accord? Had le client, had باش مخلص لينا عن طريق الكاش داكوغ واخا نعاودو نرجعو عندنا هنايا مادموزيل مسيو باش غادي تشوفو قلنا عندنا هنايا اير فرونس اير فرونس داكوغ هاد اير فرونس هادي حنا باش نشوفو النيميرو نتاع لو كليون باش كيبدا في 057 كيبدا النيميرو ديال الكليون عاد تيغي اي فوالا دونك اي ايتيكيت كي ما كان النوع نتاعها غتبدا لنا ب 57 ستيغي ديال 6 عاد الرقم داكوغ باغ كونطخ لا رام عندنا 147 لا رام 147 فوالا دونك فوالا ها لا رام 647 تيغي وعندنا الرقم نتاع لو كليون فهمنا الوغ هادي بيي الكترونيك بور كي pour le billet électronique de transport aérien. Ici, on a un coupon ou le billet de billet. Donc, c'est un coupon d'aller ou le billet d'aller. D'accord? Diel Comanav. Comanav, il y a une société marocaine de la navigation. Chérika al-Maghribia, l'Ibhar. D'accord? Donc, il y a Chérika al-Maghribia, Maghribia, bien sûr. Donc, il y a quelques informations. Le transporteur. Il y a le code de l'agence, les réservates. D'accord. Date de l'émission du billet. Numéro de réservation et numéro de le billet. D'accord. Qui connaît Ibrahim Arkham. Donc, navire, il y a un isme de l'Bakhira. Maroc Express. Marrakech Express. D'accord. La date, le 8 mars 2008. Date de départ, on a le sa'a du départ, d'accord. Et nous avons A, adulte, mal, l'IA, le wa Dakar, d'accord. Et nous avons mal et femelle, l'IA, chars, et n'y rajoul, d'accord. Chars, d'accord. Voilà, donc, c'est bien tiré, le marzouki, Mohamed, le marzouki, le marzouak, ou le chahaja, Mohamed, d'accord. Donc, ce chars, c'est فاش من كلاس غيمشي غيمشي في الكاتريام كلاس A4 داكوغ النيميرو ديال لا كابين اللي غياخد اللي هي 109 سي داكوغ اي بيان سور البري اللي غيخلص لينا هاد الاخ هذا هو 2300 درهم لي طاكس هي 337 درهم داكوغ هاد السيد هذا اللي هو السي محمد هذا غادي يمشي في الباطو مي كي عندنا واحد الاشكاليه اشنو هي الاشكاليه هذه وتقول لي استاذ واش غادي يمشي من بلاصه فين بلاصه غيمشي غادي يمشي طونجي جن طونجي جن جنوا ايطاليا يعني طنجه لايطاليا غادي يمشي واش هز غير لا فاليز نتاعو نو هو غادي مع فورغورون فورغورون كنقولوا فارغونيت بالدارجه هي بالفرنسي فورغورون داكور دونك هاد فورغورون يعني فواتور يعني كاين عندنا الشخص لو باساجي مع لا فواتور نتاعو داكوغ دونك هادي ديال الروتور هادي ديال الروتور وكذلك نفس المعلومات بطبيعة الحال نفس المعلومات بيان سور غتشوفوا معنا هنايا لاجونس نفس الكود ديال لاجونس هو نفس الكود ديال لاجونس داكوغ عندنا هنايا النيميرو دو ريزيرفاسيون
هو نفسه الرقم ديال الغيزيرفاسيون. باغ كونطخ النيميرو ديال البيي كيختلف، هنا 36 وهنا 37. يعني هاد الشخص هذا كيسك إلا في إلا في إلا في لا غيزيرفاسيون ألي روتور. أوكي استغفر الله العظيم. وي مادموزيل مسيو اسكي لي دي كيستيون فهاد لابارتي دابا اللي شفنا الله يرضي عليكم؟ مادموزيل اي مسيو اسكي لي دي كيستيون؟ OK. Alors, émettre des titres de transport terrestre. Émettre des titres de transport lyoma terrestre. Donc, H quinze do, le transport terrestre. Transport terrestre, quinze de B, transport, l'équipe de l'art. Quel est le jeu, d'accord, transport aérien. Quel est l'équipe de l'art, transport maritime. Quel est l'équipe de l'art, transport terrestre. Donc, il y a aussi transport terrestre. Oui, ou qui est transport terrestre, parce que kimchi fouk l'ard, kimchi fouk skadak skalikina fouk l'ard, d'accord. Adougou li eyo sdero kimchi fouk l'hawa dak l'hawa liki fouk l'ard, ou liki kimchi fouk l'madak l'maliki fouk l'ard. Oui, c'est vrai, d'accord. Adi ghe yqadar yqoulha Mohamed Mas'oud, malheureusement ma kainch ma'ana Mohamed Mas'oud la yidir hadi l'kritik bhal haka, d'accord. Mais bon, alors, transport terrestre kaytch lina l'autocar et bien sûr les wa le train. L'autocar et le train, bjouj biyo mon kainana, hasbon transport les wa terrestre. Le transport terrestre, comme son nom l'indique, englobe tous les transports par voie de surface. Qui je mets là? Jamais. Ou ça, il n'acle englobe. Je mets englobe tous les transports. Ou ça, il n'acle par voie en tariq la surface. Surface liée dès que l'ouest dit l'armée l'arbre. Qu'il s'agisse de transport urbain au public ou transport touristique régulier ou ponctuel, ça va être transport les voies urbains, hadari, ou le transport les voies umumi, ou le transport touristique les voies régulières d'aim, ou le les connaît mra qui maintenant, c'est le transport terrestre. Nous nous intéressons dans cette filière de transport touristique régulier organisé occasionnellement dans le cadre d'un package d'un circuit. Donc, bien sûr, l'agence, la filière d'agence de voyage, les qui mena ou h ou le transport les voies touristique بالدرجه اللي هي اولى بطبيعه الحال داكوغ. دونك فهاد الترونسبور توريستيك اللي كنا كنحسبوا ولا اللي حسبنا ولا اللي هضرنا عليه بلوزيغ فوا، يعني كنحسبوا في اش ان باكيج. ان باكيج ديال اش ديال ان سيركوي، اما الباكيج سيجور كنسميوه لو ترانسفير، اولا دون ان سيركوي كنسميوه لو ترانسبور. Pour ce qui est des circuits de transfert organisés dans le cadre du package, le voucher ou le bon de change en possession du chef du groupe remis au chauffeur fait fonction titre de transport, les lois collectives. D'accord? Donc, soit un cas, surtout, le transfert. Le transfert, l'aéroport, l'hôtel. D'accord? Le client, il va monter, le tocar. D'ailleurs, il va présenter quelque chose. Qu'est-ce qu'il va présenter? Il faut qu'il va présenter un voucher ou un bon d'échange. Un voucher ou un bon d'échange. Donc, c'est quoi un voucher? C'est quoi un bon d'échange? Donc, on voit le sujet, le rédigé, Inch'Allah, le rédigé, Inch'Allah, les voix, bon d'échange. Alors, il faut qu'il y ait en position qui est avec le bon d'échange. Donc, après, le chef du groupe ou le client, il va remis au chauffeur, qui appelle le chauffeur, et bien sûr, avec le voucher ou avec le bon d'échange, il y a un titre de transport. Il a qu'un deal groupe,
titre de transport collectif, qu'un dire un titre de transport les ouin individuel, d'accord? Alors d'abord, je vais parler de transport terrestre parce que tu nous as dit maintenant. Que dit voilà, ce qui nous intéresse dans cette filière, je vais dire agence de voyage, c'est le transport les ouin touristique. Transport touristique, mais qui attaque le billet, d'accord? Mais qui attaque le billet, mais qui attaque cette kira, mais que tu me cherches l'endroit de l'agence pour que tu cherches le billet de transport touristique. Tu as une agence de voyage. Agence de voyage, tu as un voucher ou là un bon d'échange. D'accord? Une fois que tu as le voucher ou le bon d'échange, ça fait un deck qui donne le titre de transport ou là le billet, bien sûr, le tocard. Ce titre peut être émis manuellement ou par voie électronique. Donc, le titre, le voucher ou là, le bon d'échange, relevant icône électronique, il est imprimé sur le PC. Il a la possibilité d'écrire bleed, bien sûr. Fait l'asr li kan nعيشو fi dabah hnaya, donc c'est quelque chose li wa impérativement annou tikon adna. On voit bien sûr les voies électroniques qui s'impriment. Alors voilà, mademoiselle, monsieur. Donc, ce qu'on va faire, ce qu'on a fait maintenant sur les informations, les mots qui sont dans le module. Qui m'a dit que le module il est un peu vide, d'accord. Donc, il a dit que nous avons fait ce que سلينا الموديول نتاعنا بطبيعة الحال. دونك اون فا ايسايي دو فير ان اكزومبل ديال دي سيت انترنيت دي سيت انترنيت اللي هما ديال دي زاجونس دو فواياج داكور. هاد لي زاجونس دو فواياج اون فا فير اون بوتيت كومباريزون في لي سيت باش تعرفوا كومون اي سا مارش. Ok, donc je vais partager avec vous l'écran. Malgré qu'il y a des sites les contractions déjà avant qu'il y ait des sites les qu'on n'a pas vu que j'ai pas vu avant, d'accord? Donc ça je vous bien sûr. Alors qu'est-ce qu'on va voir? Je vais comparer au mademoiselle monsieur. En comparer ou une chose à ce niveau, ou en regardant je vois l'ergonomie, le jamais lié à le site, ou s'il est attirant, comment il est, je n'ai pas les informations les qui n'y fait, je n'ai pas les chartes les qui n'y fait, d'accord, parce que nous avons une idée générale. Donc le premier site les rechauffons c'est Jetcost, d'accord, Jetcost, Kioni, tawa c'est très connu, معروف, atna Last Minute, connu tawa dans Atlas Voyage et on va voir la dernière chose Go Voyage, d'accord. Donc on a 5 sites internet les qu'on va essayer de faire la comparaison entièrement, d'accord, pour qu'on va avoir une idée de comment fonctionne le site internet. Donc tu as accepté ماشي مشكل نغمرو. OK. Donc, connexion, et le PC qui est bloqué, ça va donner un problème. Donc, je vais vous dire à la télécharge ou les pages. Voilà. Alors, voilà, mademoiselle, monsieur. Voilà. Donc, un site internet, d'accord. Il s'appelle Jetcost. Jetcost a le logo entier, d'accord. Trouver un vol pas cher. Trouver un vol pas cher. Et il y a des vols, qui a des hôtels, qui a des voitures, d'accord. Ok, donc il y a les langues. Qui nous a dit que les langues, il y a des langues qui sont en train de se داكو. هنا شنو كنقصد شنو كيعطينا هاد شنو كتعطينا هذيك كمعلومه بان هاد ان سيت اللي هو ديستيني ان انترناسيونال من البرازيل من تشيلي من روسيا من هونغ كونغ من لي زيتازوني من الاوروغواي من الهنديه للصبليونيه الالمانية الرومانية. دونك اي كليون د اي لونغ بغى يدخل انه هو الفا فوار ولا يفا فير ريزيرفاسيون راه يل بو اونتري داكو.
Donc, maintenant, la boîte de dialogue, elle est super simple, c'est ni assez bizarre ou bizarre. Donc, elle dit la ville, d'accord, fin bitmchi, d'accord. La date qui est au calendrier, comme vous voyez, c'est économique, ou la brite business, ou la brite première classe, d'accord. Un adulte. Tu dire deux adultes, trois adultes, tu dire un enfant, deux enfants, bébé, bien sûr, bébé quand de moins de 2 ans, ça s'appelle un bébé, d'accord? Un enfant plus 2 ans, 5 ans, ça s'appelle un enfant, d'accord? Ou un peu moins cher, un enfant, ça dépend là. La compagnie aérienne, ou est-ce qu'il y a régulière, ou est-ce qu'il y a low cost, ou est-ce qu'il y a charter, ou est-ce qu'il y a kbira, sghira, à la saison, d'accord? Donc, rechercher, les aéroports, comparer, les prix, voyager, économiser, d'accord? Et là, mademoiselle, monsieur, moi, je me souviens très, très, très bien. Sur Internet, ou l'appel email, haki ou sonna des emails, je ne كنلقاو انهم كيتعاملوا معنا كفو سعادتكم فو داكوغ وكيعطيونا لي فيرب كيساليو افيك او زد داكوغ الى صرفنا لو فيرب تروفي نو كنقولو نو تروفون فو تروفي سا سي فو قبل منها فو داكوغ وهنايا اش كنقصد به هنايا داك لو فو سورتو داك لو فو كنقصد به سي لامبيراتيف يعني بحال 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 اللي هو صفهم ديال واحد الامر داكوغ بحال واحد الامر غوشيرشي comparer, voyager et économiser. Donc, bon, voilà, on a des photos ici, d'accord, des exemples, d'accord. Paris, d'accord, a dit Paris, a dit Barcelone, a dit Bangkok, ça c'est Porto en portugais. On a petit dé admin, des 25 euros, et des photos, des images, et ainsi de suite. On a des billets d'avion, ok, bon, voilà, Kazan, Marrakech, Istanbul, et c'est Zid. D'accord? Voilà les principaux compagnies aériennes qui travaillent avec le site internet. D'accord? Voilà qui nous donne, tabarakallah, qui nous donne les villes les plus recherchées. Donc, vol New York, vol Marrakech. Et ça, c'est très bien. Je vais vous dire que Marrakech est une qui est en route les site en tariq. Après New York, c'est quelque chose qui est bien. D'accord? Vol au départ. Vol au départ de, donc les vols qui sont là, ok, d'accord. Donc, il y a les informations qui nous sont, je connais, contact, protection des données, d'accord, mention légale, paramètres de confidentialité, d'accord, d'accord, l'affiliation et ainsi de suite, compagnie aérienne, ville et ainsi de suite, d'accord. Donc, on sait qu'il y a la واحد الحاجة. Ok, donc bien sûr, d'accord, c'est libre. Maintenant, on a dit, contact. Voilà, tu cliques à la contact. Je te dis, bon, voilà. Société Smitha Bleu, SAS, d'accord. Qui est Paris, France. Elle a un numéro de téléphone, d'accord. Un numéro de téléphone, le email, d'accord. Pour des questions, des remarques, ou le email, d'accord. بغيتي الكونتاكت نتاعنا بيرسونيل ولا بارتناري نتاعنا شي واحد شي شريك مثلا شي كومباني اي ريان ولا اجونس هو هذا الايميل نتاعنا ها لادريس ها التليفون دونك شنو بغيتو دو بلوس دونك تبارك الله كلشي موجود داكور دونك هذه واحد اون اجونس لا بروميير اجونس ماتنا اون فالي عند دوزيام اجونس اللي هي سميتها كيوني داكور اكسبتي فيرمي. Alors, Kiyoni, regarde, bon, voilà comment il a fait Kiyoni, d'accord. Mais déjà, information Covid. D'accord. Donc, j'ai vu, mais comme vous voyez, il n'y a pas quelque chose Covid. Alors, c'est quelque chose, c'est très bien. Il y a des aides, d'accord. Destination, circuit, séjour, autotour, week-end, croisière. Offre du moment. Par contre, je me dirais, vol, hôtel et voiture. Donc, il y a plus de services. Ok?
عندنا ديستيناسيون فيل داكور هذه بوات دو ديالوغ انت الى بغيتي تمشي داكور هذه مختلفه على الاخرى ها عندنا دي فوتو aussi c'est la même chose en Grèce d'accord في اليونان toujours des photos des prix ما بال اسبانيول بتمشي لاسبان voilà des monuments ديال الاندلس d'accord خلوها مسلمين دابا كيحيحوا تنفخوا علينا اي بون alors nos destinations du mois les destinations du mois les destinations les هي معروفه عندهم هاد الناس هادو هنايا d'accord donc il y a une mjmoua de destinations tous nos destinations يعني تكليكي هنايا غيهبطوا لك كاع الوجهات نتاعهم كيعندهم المالديف ولا سيشيل كيعندهم لا غريس بغيتي دير واحد الدوفي بغيتي دير واحد الدوفي كتكليكي هنايا d'accord كتكليكي هنا باش كيعطيوك دوفي وغراتويتمون اما كتكليكي هنا ولا كتجي لهنايا فوالا عندنا اوكي عندنا الدوفي اوكي زائد بغيتي لي زاجونس دو فواياج نتاعهم اللي تابعين ليهم تكليك كيعطيوك اون فا كليكي غيعطيونا كاع لي ديفيرون اجونس دو فواياج اللي كاين عند كيوني هادي فينا بلاصه فوالا عطاونا واحد لاكارت خريطه داكور كونترول اها دونك كاين سورتو اون فرانس سورتو اون فرانس كاين سعود ديال لي زاجونس كي عندهم سورتو اون فرانس دونك سي با كيك شوز لي هو تري امبورطون فوالا دونك عندنا l'agence Loula qui est à Paris, voilà l'agence Loula à Paris, l'agence Tania qui est à Villa Courte, à Bologne, la Bologne, Tania qui est à Paris ou à Cadalic, Telta qui est à Paris, Rava qui est à Lyon, à Paris, donc qui a donc les adresses interrom Tabit al-Hal. Donc Hadi Kiyouni Tabit al-Hal, ou Hadi Kiyouni Hadi, Rava Btidaen, ou Yachdam, 1900. On va voir last minute. Last minute, bon voilà, des photos, d'accord. Halété, vive l'été, halété, karab, ma prawalo. Donc, il y a une chouffou, il y a une loula qui n'a pas de la photo, mais qui est une petite de couleur, bande de couleur, d'accord. Là, par contre, les photos radines ou qui te m'chou, bien sûr, ni qui te m'a flash. كتسمى فلاش داكور دونك ديال لا بوبليسيتي كيعندنا فول كيعندنا لاست مينيت كيعندنا فول بلس اوتيل اوتيل سيجور ويكاند تران اوتيل سيركوي سكي فاكونس اون فرانس كامبينغ بلس كارت دو كادو فواتور كروزيير دونك لي سيرفيس اي سون بلس داكور دونك انت بغيتي فول بلس اوتيل كتكليكي عليها كتخرج لك البوات دو ديالوغ انا بغيت غير سيجور جو كليك كتخرج لي البوات ديال لو سيجور انا بغيت كامبينغ Je clique, et je vais rire, dire le camping, bien sûr, les manquer un nom et qu'on a un petit peu. D'accord? Donc, voilà, donc, le camping, le camping, les prix, donc, votre agence en ligne, d'accord? Il y a une présence en ligne. Donc, connexion entre les watts, bon, voilà, évadez-vous! Évadez-vous, elle a tout obtenu au Z, elle dit vous, d'accord, chez vous, tout, quand je me dis que je dois ou la tue, non, quand je me dis que vous rêvez, c'est au Z, d'accord, donc tout compris, all inclusive, donc des destinations, Grèce, Malte, voilà, donc la culture, bon, tour et voyage culturel, la faux disent, il y a le plage, soleil, aventure, et ainsi de suite. Pourquoi réserver vos vacances chez Last Minute? Et là, je suis venu au salon avec quelqu'un, là, je me suis dit, tiens, tu as dit, on l'a juste réservé, pourquoi? Parce que voilà, qui a tout les choix, qui a tout que les réponses, qui a tout les réponses, allez, bien sûr, parce que les séjours attractifs, les séjours qui ne sont pas chers, avec les vacances radies et tu vas le passer, c'est comme un rêve, et il y a avec plusieurs offres d'hôtels et des questions, bien sûr. Donc, la fin de compte, qui sommes-nous, conditions générales,
politique de confidentialité, gérer les coquilles presse, affiliation, nos engagements. D'accord. Donc ce sont des choses liées. C'est très très important. Que le site ضروري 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 انه خاصو يدير هاد المعلومات هادو هنايا وكما كتشوفوا معنا هنايا لتحت هاد ليكريتور اللي هي بوتيت كاركتر داكا دونك شنو كيعطيك هنايا شنو كيعطيك هنايا كيعطيك هنايا لي زانفورماسيون على حسب اش على حسب لونتربريز دونك هاد لاست مينوت هي واحد لونتربريز ديال من هي ديال ال ام ان ال ام نيكست فرانس الكابيتال تاعها 100,000 اورو داكوغ ها لادريس نتاعها في باري فرانس عندنا الروجيستر دو كوميرس نتاعها هو النمره 890 داكوغ ها تي في نتاعها ها هي اللي كتخلص تي في اللي هي الكارون الاي بي اس الاي بي اس تي غادي نشوفوها من بعد ان شاء الله شنو قصدو بها الناس كتخلص لاسيغونس اين فوا كتقطع لك هي لاسيغونس كتقطع لك عند ار سي بي اليانس داكوغ ها النيميرو التليفون تاع ستوندر الا بغيت تاكد داكوغ عندنا سيجور فرانس عندها لاغريمون ديال اياتا داكوغ عندنا لي سيرفيس ديسبونيبل سور سيت اوفير بار لا سوسيتي اوكي دونك هاد السيت هذا انترنيت هذا اشنو داير عطاك المعلومات نتاعو كاملين حتى الا جينا نشوفو السيت انترنيت الاخر حتى غنلقاو لا ميم شوز تما تلقى تقدر تلقى لا ميم شوز دونك هادو ما عطيناش داكشي دونك كما كتشوفو عندنا هنايا ما عطي والو لتحت اي سي تيون براتيك اون فوا كتلقى نتا دي زانفورماسيون بحال هكا كتقول اودي هاد الناس شنو عندهم كاين او موا كاينه لا كونفيونس عطي لك لادريس عطي لك التليفون عطي لك مجموعه ديال الحوايج حنا نقدروا نديروا كاع حنا واحد الحاجه اللي هي سهله غادي نقدروا انا جو في شيرشي مانتونو نقلب على هاد لادريس هادي هنايا داكا سيغ انترنيت جيسبر بيان نلقاوها داكا ها هي دي بلوساس دابا شنو درت انايا نعاودو نرجع عندها درت 14 غي ديزير فوالا دونك هي الشركه شنو سميتها فوالا بلوساس اللي كنا شفنا داكا شنو عطاتنا فوالا جو كليك نشوفو شنو غتعطينا اها شيفر دافير بيلون اها زيد مساءين جو كليك Action simplifiée disons domicile Paris et spécialisée dans le secteur d'activité de portée internet donc chérie que les sorbats a dit voilà a dit last minute c'est bon donc je le vois maintenant le prénom last minute d'accord donc naya achetez naya نعاودو نرجعو لداك 20 كليون اللي كنا هضرنا عليهم قبيله واللي هما تنصب عليهم واللي هما داكو اني افون بون ما كانش المعرفه حتى الا كانت المعرفه ما كانش لي مويان او اللي ما كانوش لي مويان والمعرفه كانت دابا المهم يا في ان بروبليم دونك هما كون قلبوا داكو كون داروا دي ان تكنيك ولا ان فاسون بحال هكا باش انهم غادي يعرفوا او موا انهم غادي يوصلوا لواحد النتيجه وغادي يعرفوا كما شفنا دابا حنايا حنا عرفنا واش هاد الشركه كاينه ولا ما كايناش عندنا اون اوتر فوالا داكوغ اللي هي اطلس فواياج اللي كونو داكوغ اللي كونو اللي هي سورتو او ماروك بزاف كاينه بزاف في لو ماروك داكوغ دونك مراكش عندنا ايسي مراكش عندنا ايسي شاون اقشور ديزير يعني الصحراء ديال لو ماروك عندنا الدخله فوالا باي Et moi, Léo Massacré, avec Dubaï, Marrakech, Agadir, Larache, Larayesh, d'accord. Donc, des services, l'Ikénine, bien sûr, donc des photos, ok. Ce que vous pouvez voir, bien sûr. Donc, voilà Atlas Voyage, l'aide du voyage au Maroc, plus de 400 000 hôtels au Maroc. Donc, 400 000 hôtels au Maroc, d'accord. هاد اطلس فواياج كتخدم في لو موند اونتي كتبيع دي بي دافيون كتبيع دي فواياج اورغانيزي العمره الحج كلوب ميد كتدير كلوب ميد كروازيير بايمون اون ديرام بما عندكش الدوفيز تخلص بالدرهم ما كاينش مشكل بيان سور دونك نرجع مادموزيل مسيو لواحد الحاجه كنت قلت لكم قبيله قلت لكم اودي هذوك لي كارت داكوغ دونك لي كارت اللي كيبغي يخلص لو كليون قلنا كاين عندنا كارت فيزا كارت ماستر كارد بيان سور دونك ها لي لوغو نتاعهم بطبيعه الحال
Alors, mademoiselle, monsieur, est-ce qu'il y a des questions, s'il vous plaît? Amina. Oui, chef. Et est-ce qu'il y a des questions, Dardalik? Non, mais quand même, c'est question. Merci. Hamza. Oui, monsieur. Non, mais qu'est-ce que c'est? Hajama Wadhaj. La couche est Wadhaj. D'accord. Fouzia. Ilham. Oui, monsieur. Une question, Dardalik? Non. Ahmed, j'ai une question à Ahmed. Non, ça ne m'intéresse. Donc, voilà, mademoiselle, monsieur. Donc, je compte l'équipe de là. Nordin. Oui, monsieur. لا لا استاذ كل شيء واضح انت ديما عايش في الظلام صاحبي واش على الضو شحال الضو صاحبي دابا وهذا ديما اللي ناس زياد زياد تنبغي نسولو غادي يقول لك وي مسيو Donc, Shabab, bon voilà, on va terminer la science. On va terminer la science.